أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الحلق من الأذى. بۇ باشتىكى چاچنى چۈشۈرۈشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. ئەزادىن، يەنى زەرەر بەرگەنلىك جەھىتىدىن دەيدۇ ئەمدى. يەنى بىر ئادەمنىڭكى چېچى بەك جىق بولۇپ، ئۇنىڭغا يەنى پىشت يا بىر نەرسە بولۇپ كېتىپ، ئاشۇنداق بىر ئازار بەرگەن بولسا، بۇمۇ بىر نېمە بۇ؟ بۇمۇ بىر كېسەل، يەنى ئاغرىق. ئاغرىق بولغان بولسا، بۇنىڭكى ئىلاجى ئۇنى نېمە قىلىش، ئۇنى چۈشۈرۈش. مانا شۇنىڭ ئۈستىدىكى نېمە باب بۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا مۇشۇنداق ئىش بولغان ۋاقىت ئۆزىدە، مانا بۇ چېچىنى چۈشۈر دەپ، ئاندىن كېيىن بۇ نېمە قىلغان، ئۇنى مانا بۇيرۇغانتى. مانا مۇشۇنداق قىلىشنىڭ نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا ئەمدى بىر ئادەمنىڭكى بېشىنىڭكى يېرىمى، شۇنداق بېشى مۇشۇنداق ئاغرىپ كەتكەن بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇنىڭكى داۋاسى نېمىتى، يەنى تېبابەت كېتىپ بولغاندىن كېيىن بۇنى ھىجامەت، يەنى ھىجامەت قىلدۇرۇش، يەنى قان ئالدۇرۇشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئىش بىلەن داۋالىنىتتى. ئەمدى بىر ئادەمنىڭكى يەنە مۇشۇنداق بېشى، يەنى چېچى جىقكەن ياكى باشقا يەردە مۇشۇنداق ئاغرىپ كېتىپتۇ ياكى تۈك بار يەرلىرىنىڭ ئۆزى. شۇ ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى بىردىنبىر ئىلاجى، يەنى ئۇنىڭكى داۋالايدىغان بىردىنبىر دارىسى ئۇنىڭكى نېمىسىنى چۈشۈرۈش. شۇ چېچىنى چۈشۈرۈش. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئىبن ئەبى لەيلادىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم كەبىدىن رىۋايەت قىلدى. ئۇ كەبى بولسا ئىبن ئۇجرە ئىدى. دېدى ئۇ كەبى ئىبن ئۇجرە، كەلدى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھۇدەيبىيە كېلىشىمى بولغان ۋاقتى ئۆزىدە شۇ مېنىڭ قېشىمغا شۇ كەلدى. ۋاھالۇكى مەن ئوت ياقۇۋاتىتتىم، مەن قازاننىڭكى تەكتىگىچە ئوت ياقۇۋاتىتتىم. ۋە پاشىلار بولسا مانا چېچىلاپ چۈشۈۋاتىتتى بۇ پاشىلار، نېمە؟ پىشتلەر. يەنى پىشتلەرنىڭكى ئۆزى چېچىلاپ چۈشۈۋاتىتتى بۇ پىشتلەر مېنىڭكى بېشىمدىن چېچىلاپ چۈشۈۋاتىتتى. ھەم تاناسەر يەتاناسەر دەيدۇ، يەنى بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى چۈشكەنلىكىنى ئۆزى نېمە دەيدۇ، ئۇنى تاناسۇر شۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق چۈشۈۋاتىتتى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «أيؤذيك هوامك» دەپتۇ. يەنى ساڭا سېنىڭكى بېشىڭنىڭكى ئۇششاق ھاشاراتلىرى ساڭا ئازار بېرىۋاتامدۇ، ئاغرىۋاتامدۇ بۇ نېمە، چېقىپ، مۇشۇنداق قىچىشتۇرۇپ، مۇشۇنداق ئازار بېرىۋاتامدۇ ساڭا، دېدى. ئەمدى ھاۋامۇن دېگەن گەپ ھاممەتۇننىڭكى جەمئىسى، ھاممەتۇن دېگەن گەپنىڭكى ئۆزى بىر نېمە ئۇ، بىر ھايۋان، نېمە، باش ئەسلىدە. باش دېگەن گەپ. دېگەندىكىن دېدىم مەن، ھەئە، شۇنداق ئاغرىتىۋاتىدۇ ھازىر، ناھايىتى قىچىشتۇرۇپ بولالمايۋاتىمەن دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولغان بولسا سەن بېشىڭنى چۈشۈر. بېشىڭنى نېمە قىل؟ چۈشۈر. ۋە 3 كۈن روزا تۇت. ياكى 3 كۈن روزا تۇتالمىساڭ، ئالتە مىسكىنگە يېمەكچۇ بەر. دەپ شۇنداق دېدى. ياكى بولمايدۇ، ياكى بولمايدۇ، قۇربانلىق قىل، بىر قۇربانلىق قىلىدىغان ھايۋاننىڭكى ئۆزىنى قويدەك، مۇشۇنداق بىر ھايۋاننىڭ ئۆزىنى نېمە قىلغىن، ئۇنى قۇربانلىقچۇ قىلغىن، يەنى ئۆلتۈرگىن، دەپ شۇنداق دېدى. دېگەندىكى دېدى ئەييۇب، بىلمەيمەن، بۇلارنىڭكى قايسىنى باشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام؟ ما ھەدىسنى رىۋايەت قىلغان راۋىينىڭ ئىچىدە ئەييۇب بار. ئەمدى ئەييۇب كەلگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن مۇشۇنداق بېشىڭنى چۈشۈرگەن ۋاقتىدا يا 3 كۈن روزا تۇت، ياكى ئالتە مىسكىن تائام بەر، ياكى قۇربانلىق قىل دېگەن مۇشۇ گەپنى دېدى. دېگەن ۋاقتىدا قايسىنى باشتا دېدى؟ يا قۇربانلىق قىل، ياكى ئالتە مىسكىن تائام بەر دېدىمۇ باشتا، ياكى قۇربانلىق قىل دېدىمۇ، مەن بۇنى شۇ بىلمەيمەن. ھازىر بۇنىڭدا مېنىڭچۇ جاۋابىم يوق، ئەمما شۇ دېگىنى راست، دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا بىر ئادەمنىڭكى بېشى مۇشۇنداق پىشتۇلۇپ ياكى باشقا يەر پىشتۇلۇپ، باشقا بولۇپ كەتسە، بۇنىڭكى بىردىنبىر نېمىسى ئېھرام بولۇپ كەتكەن، ئېھرامنىڭ ئىچىدە بىر چاچنى يۇلۇش، بىر ئىشنىڭ ئۆزى ئۇ توغرا بولمىسىمۇ، شۇ ۋاقىت ئۆزىدە بۇنى داۋالاشنىڭكى بىردىنبىر ئىشلىقىسى شۇ بولىدۇ. ئۇنىڭكى داۋالاشنىڭ ئىسى نېمە ئىكەن؟ ئۇ چېچىنى چۈشۈرۈش ئىكەن. ئۇنداق بولغاندىكىن، ئۇ مەمنۇ بولغان نەرسىلەرنىڭ ئىچىدە، ئېھرامنىڭ ئىچىدە قالغاندىكىن، ئۇنىڭكى نېمىسى كېتىدۇ ئەمدى؟ جازاسى شۇ كېتىدۇ دەيدۇ. باب من اكتوى أو كوى غيره وفضل من لم يكتو. مانا بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، مانا داغلىدى ئۇ كىشى. يەنى ئۆز-ئۆزى نېمە قىلدى؟ داغلاش، ئۆزىنى ئۆزى قىلدى. ياكى بولمايدۇ، داغلاپ قويدى بۇ ئادەم ئۆزىدىن باشقا ئادەمنى. بۇ قانداق بولىدۇ دەيدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب. ئەمدى ئىكتەۋا، يەكتەۋى دېگەن گەپ ئىپتەئەلە، يەپتەئىلۇ بابىدىن بولغاندىكىن، بۇنىڭكى ھېلىقى سۇلاسى مۇجەررەتتىن ئۇنىڭدىن ئوشۇق ھەرپ بولغاندىكىن، بۇ بىر قەدەر يۇقىرىراق مەنىنى بىلدۈرىدىكى، يەنى ئۇنىڭدا بىر خىل نېمە بار؟ كۈچ سەرپ قىلىش بار. ئۇنداق بولغاندىكىن كۈچ سەرپ قىلغاندىن كېيىن ئۆزىنىڭكىنى ئۆزى نېمە قىپتۇ؟ داغلاپتۇ. بۇ بىر. كەۋا دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ ئىككىنچى بىر ئادەمنىڭ ئۆزىنى نېمە قىپتۇ؟ ئۆزىنىڭكى ئەمەس، باشقا بىر ئادەمنىڭكىنى مۇشۇنداق نېمە قىپتۇ ئۇنى؟ ئۇنى داغلاپتۇ، يەنى كەسىپ قىپتۇ. كەسىپ قىلىپ مۇشۇنداق بىر ئىش قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ ۋە يەنە شۇنىڭدەك بىر ئادەمنىڭكى پەزىلىتىنىڭ بابىدۇركى، داغلىمىدى ئۇ ئادەم. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاشۇنداق داغلىسا دۇرۇس. يا ئۆزىنىڭكىنى، يا باشقا ئادەمنىڭكىنى ئاشۇنداق قىلسا بولىدۇ، ھەم كەسىپ قىلسا بولىدۇ. لېكىن ئۇنىڭدىن ئۇمۇ دۇرۇس. لېكىن ئەڭ ياخشىسى نېمە دەيدۇ؟ ئۇنى قىلماسلىق. ئۇنداقچۇ داغلىماسلىق دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. نېمىشقا دېگەندە، داغلىدى دېگەن گەپنىڭ ئۆزى تۈمى بىر نەرسە كېرەكنىكى ئۆزىنى قىزىتىپ، شۇ يارا چىققان يەر ياكى قان توختىمىغان يەرگە ئاپىرىپ، بۇنى نېمە قىلغان گەپ؟ ئۇنى كۆيدۈرىدىغان گەپ. كۆيدۈرگەندىن كېيىن بۇ كۆيدۈرۈشنىڭكى ئۆزى چوڭ بىر نېمە ئۇ؟ ئازاب. ئازاب بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇنداق بىر ئادەمنىڭكى ئۆزىنى ئۇنداق بىر ئىشنىچۇ قىلماسلىقچۇ كېرەك. قىلماسلىق كېرەك. بۇ نېمە ئۇ؟ بىكار، بىكار ئۆزىنى قىيناپ، ئۇنداقچۇ قىلغاندىن. بۇ نېمە ئۇ؟ ئەپزەل دېگىنى شۇ. ئەمما شۇنداق بولسىمۇ ئەمدى، مۇشۇنداق ئۆزۈم قىينىلىپ كەتسەممۇ، ئازاب تارتىپ كەتسەممۇ، مەن ئۇنى شۇ قىلمىسام بولمايدۇ. ياكى دوختۇرنىڭ ئۆزى ئۇنى قىلمىسىڭىز بولمايدۇ دەپتۇ. مانا ھازىرقىدەك قانداق، مەسىلەن، ئوپېراتسىيە. مەسىلەن، ئوپېراتسىيە ئۇ يەر بۇ يەرنى نېمە قىلىدىغان گەپ، ئوپېراتسىيە قىلىدىغان گەپ. ئەسلى بۇ ئوپېراتسىيە بىلەن داغلاشنىڭكى شۇ ۋاقىتتىكى ئىشى نېمە، ئۇ ئوخشاش. ئۇ ۋاقىت ئۆزىدە شۇ بەدەننىڭكى ئۆزىدە ئۇ يەر بۇ يەرنى قان چىقىپ يا بىر ئىش بولغان بولسا، ئۇ چاغدا ئاپىرىپ شۇ قىزىتىپ ياكى تۈبى بىر نەرسە كېرەكنى ئۇ يەرنى شۇ نېمە قىلغان گەپ، توختىتىدىغان گەپ. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ئوپېراتسىيە دېگەن گەپنىڭكى ئۆزىمۇ، مانا بىر ئادەمنىڭكى بەدىنىنىڭكى ئۆزىنى ئۇنى يېرىپ، يارغاندىن كېيىن ئۇ يەردە قان چىقىرىپ، ئۇ چاغدا ھازىرغا مەس قىلىپ نېمە قىلىدۇ ئەمدى. ئۇ چاغدا سېزىم قۇۋۋىتىنى ھازىر بىلمەيدۇ. شۇنداق بولسىمۇ بۇنىڭ ئىچىدىن ئامال بار ئوپېراتسىيە قىلماي، چۈنكى ئۇ ئادەمگە ئاللا تائالا بەدەننى ئاشۇنداق بەرگەندىكىن، بەدەننىڭكى شۇنداق ئۇ ئادەمگە نېمە ئۇ ئامانەت. ئامانەت بولغاندىكىن بەدەننى بەدەن بويىچە ساقلاش شۇ كېرەك. مانا بۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئەڭ ياخشىسى باشقا دورىلار بىلەن ئۇ بەدەننىڭكى ئۆزى، ئۇ ئادەمنىڭ كېسەلنىڭ ئۆزى ساقىيدىغان بولسا، مانا ئۇ ئادەمنى ئوپېراتسىيە قىلماي، ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ دورا بىلەن شۇ ساقىيىشى شۇ كېرەك. ئەگەر بولماي تارتىپ قالسا، ئۇ چاغدا نېمە ئىكەن؟ ئۇ ئوپېراتسىيە قىلمىسا شۇ بولمايدىكەن. ئۇ ئوپېراتسىيە قىلمىسا بولمايدىكەنكى، يەنى مۇشۇنداق قىلمىسىڭىز، سىز ساقايمايسىز، ياكى سىز ئۆلۈپ كېتىسىز، ياكى باشقا بىر ئىش بولۇپ قالىدۇ، ياكى سىزگە زەرەر قىلىدىغان بىر ئىش بولۇپ قالىدۇ دەپ دوختۇر ئۇنداق دىئاگنوز قويۇپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا نېمە ئۇ؟ ئۇ چاغدا ئۆزىدە ئۇ ئوپېراتسىيە ئىشنىچۇ قىسمىچۇ بولىدۇ دەيمىز ئەمدى. بۇ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا ئۇ ئوپېراتسىيە قىلىدىغان گەپ بولمىغاندىكىن، ئۇ چاغدا داغلاش ئىشى بولغاندىكىن مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ دەپ ئەمدى. دېدى ئاسىم ئىبنى ئۆمەر ئىبنى قاتادە. ئاڭلىدىم مەن جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر بىردە بىر نەرسىدە سىلىنىڭكى داراڭدىن، ئەدۋىيەتۇن دېگەننىڭكى ئۆزى داۋائۇن دېگەننىڭكى نېمىسى؟ جەمئىسى. جەمئىسى. يەنى سىلىنىڭكى داۋا، داراڭنىڭ ئىچىدىن بىردە بىر نەرسىدە شىپا بولۇپ قالسا، يەنى شىپا بار، سېنىڭ داراڭنىڭ ئىچىدە ما شىپا قىلىدۇ، رەسمىي پايدا قىلىدۇ دەپ قالساڭلار، ئۇ چاغدا تۆۋەنكى مۇشۇ خىل ئۈچ خىل نەرسىدىچۇ بار. ئۇ بىرسى نېمە؟ ئۇ بىرسى مەن ھىجامەت قىلىدىغان ئۈسكۈنىنىڭكى ئۆزى نېمە قىلىش؟ ئۇ بەدەنگە جىجىش. يەنى نېمە قىلىش؟ ھىجامەت قىلدۇرۇش. بۇ نېمە قىلىدۇ؟ ھە، بۇنىڭدا شىپا بار. ياكى بولمايدۇ، مانا داغلاش، مانا ئوت بىلەن نېمە قىلىش، ئۇنى داغلاش. مانا مۇشۇنىڭدا سېنىڭكى داۋانىڭكى ئىچىدە بۇ بىر دارا. دارىنىڭ ئىچىدىكى شىپا بولۇپ قالسا، مانا ئاللا تائالانىڭكى ئاش ئىشنى ئاشنىڭكى قويۇشى بىلەن بۇ كېسەلنىڭ ئۆزى نېمە تاپىدۇ؟ شىپا تاپىدۇ، دېدى. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەن ياخشى كۆرمەيمەن، شۇكى مەن داغلىغايمەن. يەنى داغلاپ بىر ئادەم ئۆزىنى داۋالاپ ياكى بىر ئادەم، بىر دوختۇرنىڭ ئۆزى يەنە بىر ئادەمنىڭكى ئۆزىنى داۋالاپ، مەن داغلاپ مۇنداق داۋالاشنىڭ ئۆزى مەن ياخشى كۆرمەيمەن. نېمىشقا؟ مەن ھازىر دېگىنىمىزدەك بۇ داۋالاش، مانا داغلاش دېگەن گەپنىڭ ئۆزى ئوتنىڭكى ئۆزىنى قىزىتىپ، يەنى تۈمۈننىڭكى ئۆزىنى ئوت نېمە قىلىش، ئۇنى بەدەنگە يېقىش. يەنى ئوت بىلەن ئازابلاش بولىدۇ. بۇنى مەن نېمە قىلمايمەن، ياخشى كۆرمەيمەن، دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئەمدى باشقا بىر ھەدىستە ھەسەل يېيىش دېگەنچۇ بار. لېكىن ما ھەدىسنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاقىئەن رىۋايەتنىڭ ئۆزىدە ساھابىلەرنىڭكى ۋە ئۇنىڭدىن كېيىنكى راۋىيلارنىڭكى ئىككى خىل نەرسىنى دەپتۇ. ئەسلى باشقا ھەدىستە قانچە بۇ؟ ئۈچ. نېمە بىرسى نېمە؟ ھەسەل. يەنى ئىنسانلارنىڭكى ئۆزىنىڭكى داۋالايدىغان دارىنىڭكى ئاساسىي يىلدىسى، ئۇسۇلى ئۈچ خىل بولىدۇ. بۇنى ئالدىنقى دەرستە دېگەندەك. بىرسى، چۈنكى ئادەملەرنىڭ كېسەل بولۇشى ئۈچ خىل تەرەپتىن بولىدۇ. بىرسى قاندىن بولىدۇ. قاننىڭكى ئىچى ئاشۇ مىكروبلىنىپ يەۋاتقان نەرسىگە دىققەت قىلماي، شۇنىڭ بىلەن قاننىڭكى بۇزۇلۇشى، سەپرا ياكى سەۋدا مۇشۇنداق قاننىڭ قېتىپ قېلىشى يا بۇزۇق قاننىڭكى مۇشۇنداق ئايلىنىپ يۈرۈشىدىن ئاندىن كېيىن بۇ يەردە كېسەل كېلىپ چىقىدۇ. بۇنى ئەمدى چىقىرىش ئۈچۈن ئۇنىڭكى بىردىنبىر ئامالى نېمە؟ بىردىنبىر ئامالى ئۇنىڭ ئىچىدىكى پاسكىنا نەرسىلەرنىڭكى ئۆزىنى، ئاشۇ مىكروب ۋە ئۇنىڭدىن باشقا بۇزۇق، ئاشۇنداق ماددا يا قان، ئاشۇنداق نەرسىلەرنىڭ ئۆزىنى چىقىرىۋېتىش. ئۇ نېمە بىلەن بولىدۇ؟ ھىجامەت بىلەن بولىدۇ. ئەمدى يەنە بىر كېسەلنىڭكى ئاساسىي تۈرى بار. يەنى ھىجامەت قىلىش دېگەن گەپ، بۇ ھىجامەت قىلىشلا ئوخشىغان، يەنى يىڭنە قويۇش ياكى بولمايدۇ ئوپېراتسىيە قىلىش، تاۋانى دېسەكمۇ، مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئەمدى يەنە بىرسى بار، ئۇ بەدەننىڭكى ئۆزى قانداق بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بەدەننىڭكى ئۆزى، مەسىلەن، سىرتقى تەرەپنىڭكى ئۆزىدىن ئاشۇنداق قان بەدەننىڭ ئىچىدە تۇرۇش كېرەكتى. بۇ تۇرماي سىرتقا بولۇپ كېتىپ ياكى ئۇ سىرتى بىر نەرسە، بەدەننىڭ ئۆزىگە بىر نەرسە ئۆسۈپ كەپتۇ. ئۇنىڭكى ئاساسى مانا ئۇنى شۇ ماددىي بىر نەرسە كېرەكنى ئۆزى ئۈسكۈنە ئىشلىتىش ئارقىلىق بۇنى ياكى قان توختىمىغان بولسا ئۇنى داغلاپ قاننى توختىتىش ۋە ئۇنىڭغا باشقا بىر نەرسە كېرەك، ئۆسۈم بىر نەرسە كېرەك بولغان بولسا ئۇنىڭ ئىچىدىكى نەرسە ئەسۋابنى ئىشلىتىش ئارقىلىق ئۇنى چىقىرىۋېتىش. يەنە بىرسى ئاندىن كېيىن بەدەننىڭكى ئۆزى، بەدەننىڭ ئىچىدە تۇرۇپ بەزى بىر چوڭ ئەمەس، شۇنداق قىلىش ئارقىلىق بولىدىغان بىر نەرسىلەر بار، كېسەللەر بار، مەسىلەن، زۇكام ۋە ئۇندىن باشقا ھەر خىل ئىچكى، داخىلىي نېمىلەر، كېسەللەر. مانا بۇنىڭغا كەلگەن ۋاقتىدا سۇيۇق نەرسىدىن ئىبارەت بولغان ئۇنىڭكى ئەڭ شىپاسى كېيىن بېشىدا كەلگەن نېمە ئۇ؟ ھەسەل. مۇشۇ ئۈچىنچى قىلىدۇ. ئاندىن بولغاندىكىن پەيغەمبەر بۇ يەردە ئۈچتە بولىدۇ دەپ يا ئىككىنى مۇشۇنداق قىلغاندا بۇنىڭكى ھەممىسى بۇنىڭ مەركەزلىشىش دېگەن ئەمەس. شۇ ۋاقىت ئۆزىدىكى بولۇۋاتقان يا شۇ يەردە كېسەلنى داۋالاشنىڭ ئۇسۇلى مۇشۇ ئۈچ خىل تەرەپتە شۇ بولىدۇ دېگەن شۇ گەپ ئەمدى. ئىمران ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىمران. يوق، تۇمار، تۇمار دېگەن نەرسە يوق. ئەگەر بوپ قالسىمۇ، نېمىدىن بار؟ كۆزدىن بار. ياكى بولمايدۇ، زەھەردىنچۇ بار، دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى رۇقيەت. رۇقيەت دېگەن گەپ رەقا يەرقىدىن چىققان رۇقيەتۇن دەيدۇ. بۇ رۇقيە دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئۆرلىدى دېگەن گەپ. ئەسلى بۇ ئۆرلىدى دېگەن گەپ بولسىمۇ، لېكىن بۇنىڭكى شەرئىي مەنىسى بۇ نېمە قىلدى؟ سۈھتىدى. يەنى قۇرئان ۋە ھەدىستىن، مانا قۇرئان ھەدىستىن، قۇرئاندىن ئايەت ئوقۇش ۋە شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدە دېگەن سەھىھ ھەدىسى ئارقىلىق بۇ ھەدىسنىڭكى تەلىماتى بويىچە، شۇ بويىچە يا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ئاشۇ زىكىر تەسبىھ ياكى بولمايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن قۇرئانى كەرىمدىكى ئايەتلەرگە ئۆزىنى ئوقۇش ئارقىلىق بۇنى نېمە قىلىش، ئۇنى سۈھلەپچۇ دېيىش. مانا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى شەرئىينىڭكى ئۆزىدە بۇنى رۇقيە دەيمىز. بۇ نېمە ئۇ؟ رۇقيە. بۇ نېمە ئۇ؟ يەنى ئەپسۇن ئەمەس. بۇ ئەپسۇن دېگەن بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بىلىمىز. ئەپسۇنلاپتۇ دېگەن گەپنىڭ ئۆزى سەلبىي تەرەپتىكى بولغان، ئۇنىڭكى قۇرئان ھەدىسنى ئاساس قىلمىغان باشقا بىر كىتاب، قارا كىتابلاردىكى ۋە باشقا دىنلاردىكى ياكى ئۇنىڭكى ھېچقانداق قۇرئان ھەدىس ئاساسى يوق، ئۆزىنىڭكى ئاشۇنداق خۇراپىي بىر نەرسىلەرنى دېيىش ئارقىلىق ئۇنى سۈپلەپ دېيىشتە ئۇنىڭكى مەنىسىنى بىلمەيدىغان، ئۇنىڭكى نېمە ئۇ مەنىسى نېمە ئىكەنلىكىنى بىلمەيدىغان مۇشۇنداق بىر نەرسە ئىشلىتىش ئارقىلىق دېگەن نەرسىنى دەيمىز، ئۇنى ئەپسۇن دەيمىز. ئەپسۇن ئوقۇپتىكەن دېگەن بىزنىڭ ئۇيغۇر تىلىدا بۇ سەلبىي تەرەپتە نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ. لېكىن ئۇ گەپنىڭكى ئۆزىنى بۇ يەردە رۇقىي دېگەن گەپكە نېمە قىلمايدۇ؟ ئۇنى، يەنى تۇما دەيمىزما؟ تۇما ئېسىپتىكەن، تۇما ئوقۇتۇپتۇ، يا بىر نەرسە ئوقۇتۇپتۇ دەپ دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئىسمى رۇقيا بولىدۇ. بۇ رۇقيانىڭكى ئۆزى تۇما دېگەن گەپ، تۇمانىڭكى ئىچىگە قۇرئان بىلەن قۇرئاننىڭ ئايەتلىرى، شۇنداق يا پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان ھەدىس، ئىككىسىدىكى بىرىنىڭكى ئۆزىدە ئۇنىڭ مەنىسى بىلىدىكەنمىز. شۇنداق قىلغان بولسا ئۇنى ياكى ئاشۇنداق ئېسىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا ئۇنى ئوقۇپتۇ، سۇغا ئوقۇپ سۈپلەپ مۇنداق ئىچىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ رۇقيا بولىدۇ، بۇ دۇرۇس. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما يەردە رۇقيا دېگەن نەرسە يوق. ئۇنى يوق دېيىشكە بولىدۇ، لېكىن رۇقيانىڭكى مانا بوپ قالسىمۇ ئەڭ بەك پايدا قىلىدىغان نەرسە نېمە؟ كۆزگە، كۆز تېگىپ كېتىش. مىن ئەينىن دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ يەردە مىن نېمە؟ يەنى كۆز تېگىپ كەتكەن، يا باشقا بىر ئادەمنىڭكى كۆزىنىڭكى تېگىپ كەتكەنلىكىنىڭكى سەۋەبىدىن كەلگەن بىر زەھەر. نېمە ئۇ؟ زىيان. قانداق؟ مانا ئۇ ئادەمنىڭكى كۆزى ناھايىتى ياخشى بىر ئادەم ياكى قارشىدىكى بىر ئادەم بولغان بولسا، شۇ ئادەمنىڭكى كۆرەلمەسلىك، ئىچ يامانلىق ياكى بولمىسا ھەيران قېلىشتىن ئىبارەت بولغان بىر خىل نەرسە بۇ ئادەمنىڭكى ئىچىگە كىرگەن بولسا، شۇ نەرسىلەرنىڭ ئۆزى شۇ ئادەمنىڭكى ما ئىككىنچى ئادەمگە قارىغاندىكى كۆزىنىڭكى نېمىسى بىلەن بۇنىڭكى نېمىسى ما باشقا ئادەمگە تېگىدىغان گەپ. تەگكەندىن كېيىن ئۇنىڭكى تەسىرى ئۇچرايدۇ. ئۇچرىغاندىن كېيىن بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى كۆز تېگىپ كەتتى دەيمىز. كۆزچۇ تەگدى دەيمىز ئۇيغۇر تىلىدا. بۇنى نېمە دەيدۇ ئەرەب تىلىدا؟ ئاين. يەنى ئاينىنىڭكى، يەنى كۆز. ئاشۇ تېگىپ كەتكەن ئادەم، ھەممە ئادەم ئۇشتاق بولمايدۇ. بەزى ئادەمنىڭ، شۇ ئادەمنىڭ كۆزى تېگىپ كەتكەن زەرەردىن مۇشۇنداق بولىدۇ. يەنى رۇقيە بولۇپ قالسىمۇ، يەنى مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىدە كۆز تېگىپ كەتكەن ئادەمنىڭكى مۇشۇ كۆزىنىڭكى ئۆزىنى تېگىپ كەتكەن ئىشنى ساقايتىمىز دەپ قالغان رۇقيانىڭ ئۆزى شۇنىڭدا بولۇپ قالىدۇ. شۇنىڭدىن بولىدۇ، تەسىر ئوبدان بولىدۇ دېگەن گەپ. بۇ يەردە باشقا كۆز تېگىپ كەتكەندىن باشقا ھېلىقى نېمە، باشقا نەرسە كېرەكنىڭكى ئۆزىدە ئۇنداق رۇقيە ئوقۇش، يەنى ئۇنداق بىر قۇرئان ئايەتتىن، قۇرئاندىكى ئايەتتىن ئوقۇشى يوق دېمەكچى ئەمەس. نېمە دېمەكچى، ئۇنداق دېمەكچى ئەمەس. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى مەسىلەن، ئەرەب تىلىدىكى ئۆزىدە يىگىت، مەسىلەن، بىز ئۇيغۇر تىلىدا بار. مانا ئەركەك دېسەك، مانا ما ئادەمنى ئەركەك دېسەك بولىدۇ دەيدىغان ئىشچۇ بار. ئۇنداق بولغاندىكىن ئەرەب تىلىدا شۇنداق. مانا ئەركەك كىم ئۇ؟ مانا شېئىردىمۇ دەيدۇ. پەقەت ئەركەكنىڭ ئۆزى ما پەتەن ئىللا ئەلى. مانا يىگىت دېگەن پەقەت ئەلى يىگىت دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ مانا يىگىتنىڭ ئۆزىنى شۇ ئەلى دېسەك بولدى، باشقا ئادەم يىگىت دەپ، ئەمما ئۇ باشقا ئادەم يىگىت. لېكىن ما ئادەم ئەڭ كامىل، مۇكەممەل يىگىت دېگەندەك شۇ مەنى. ئۇنداق بولغاندىكىن ما يەردىكى لا رۇقيەتە ئىللا ئاينىن دېگەن گەپنىڭ مەنىسى رۇقيە ئەسلىدە بار. بار بولغاندىكىن بۇ رۇقيانىڭكى ئۆزىنى، مانا قۇرئان ئايەت، ھەدىستىن بولغان ئاشۇ زىكىر تەسبىھ، مۇشۇلار ئوقۇشنىڭ ئۆزى ھەممىسى باشقا نەرسە بار. لېكىن بۇنىڭكى پايدىسىنىڭكى ئۆزى رەسمىي مۇشۇ كۆز تېگىپ كەتكەن ئادەمنى شۇنداق ئوقۇغان ۋاقتىدا ئاجايىپ نېمە قىلىدۇ؟ ئۇنى پايدا شۇ قىلىدۇ. راۋۇش كۆرۈنىدۇ دەيدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئەۋ ھۇمەتىن دەيدۇ ئەمدى. ئەمدى ھۇمەتىن دېگەن گەپ ئەسلىدە ھەما، يەھمۇدىن چىققان گەپ، يەنى قىزىدى دېگەن گەپ بولىدۇ. شۇنىڭدىن چىققان بىر ئىسىم. بۇ يەردە ۋە، يەنى نېمە بولۇپ، ئۇ چاغدا ئاخىرىدىكى ۋانىڭ ئۆزى تاغا قەلب قىلىپ ۋاغا، شۇ ھۇمەتۇن دېگەن گەپ. يەنى ھۇمەتۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئادەملەرنى چاقىدىغان زەھەرلىك نېمە بار؟ ھېلىقى ھايۋانلار بار، يەنى ھاشاراتلار. شۇ ھاشاراتلارنىڭكى ئۆزىدىكى مۇشۇ يىڭنىدەك، يەنى پاشا، چىمىن، چايان، يىلان دېگەندەك ئاشۇنىڭكى ھېلىقى نېمىسى بار، شۇ ھېلىقى سانچىيدىغان نېمىدەك، مانا، ئاشۇ ھېلىقى تۇمشۇقىدا ئىنچىكە يىڭنىدەك ئاشۇنداق بىر نېمىسى بار، ئالەتلىرى بار. مانا ئاشۇنىڭكى ئارقىلىق ئاندىن كېيىن ئىنساننىڭكى بەدىنىگىچۇ نېمە قىلىدۇ، ئۇنى تۆكىدۇ. تۆككەندىن كېيىن شۇ نەرسىلەرنىڭ ئۆزى نېمە دەيدۇ، ئۇنى ھۇمەتۇن شۇ دەيدۇ. مانا بىر ئادەمنى ئاشۇنداق بىر نەرسە چېقىۋالغان بولسا، ياكى يىلان، ياكى چايان، ياكى باشقا بىر نەرسىلەرنىڭ ئۆزى، ياكى ھېرە، سېرىق ھېرە دەيمىزغۇ ئەمدى. مۇشۇنداق نەرسە چاقىرىۋالغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭغا قارشى، بۇنى ساقىيىشقا، مانا رۇقيەنىڭ ئۆزى شۇنىڭغا نېمە قىلىدۇ، ئاجايىپ تەسىر قىلىدۇ. دېگەنچۇ نېمە بولىدۇ، ئۇ گەپچۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن بۇ گەپنى دەيدۇ. مەن سەئىد ئىبن جۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇغا بۇ گەپنى مەن دېدىم دەيدۇ. ھۈسەيىن. ھۈسەيىننىڭ گېپى بۇ. چۈنكى سەئىد ئىبن جۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇ ساھابىنى كۆرگەن نېمە ئۇ؟ تابىئىننىڭكى ئەڭ كاتتا كىشىنىڭ قاتارىدىن. دېسەم، دېدى بۇ سەئىد، ھېدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئىبن ئابباس دەيدۇ يەنى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، توغرا قىلىندى ماڭا ئۈممەتلەرنىڭكى، مانا ئىلگەركى ۋە كېيىنكى ئۈممەتلەرنىڭكى ھەممىسىنى مانا ئاشۇ يا چۈشۈمدە ياكى بولمايدۇ ئاشۇ ئاللا تائالا مېنى ئىسرا قىلغان ۋاقتى يەتتىنچى قات ئاسمانغا ئۆزىنىڭ دەرگاھىغا چىققان ۋاقتىدا ماڭا ئاللا تائالا ماڭا نېمە قىلدى؟ ئۇلارنى توغرا قىلدى. يەنى پۈتۈن ئاشۇ ئەۋۋەلى ئادەم ئەلەيھىسسالام تارتىپ قىيامەتكە بولغان پۈتۈن ئاشۇ ئۈممەتلەر، پەيغەمبەرلەرنىڭكى ھەر بىر پەيغەمبەر ئۈممەتلىرىنى شۇنداق شەكىلدە ماڭا نېمە قىلدى، ئۇنى كۆرسەتتى. ماڭا نېمە قىلدى، كۆرسەتتى. شۇنىڭ بىلەن قىلىدۇ دەيدۇ، بىر پەيغەمبەر ۋە ئىككى پەيغەمبەر ئۆتىدۇ، ئۇلار بىلەن بىللە بىر جامائەتچۇ ئۆتىدۇ. رەھت دېگەن گەپنىڭ ئۆزى مەن 3تىن 10غىچىلىك ياكى بولمىسا 3تىن 40 نەچچىگىچىلىك بولغان بىر گەپنىڭ ئۆزىنى ئەرەب تىلىدا نېمە دەيدۇ، ئۇنى رەھت دەيدۇ. قاراپ باقسام، بىر پەيغەمبەر باركەن دەيدۇ. ئۇ پەيغەمبەرنىڭ ئىچىدە 10نىڭ ئىچىدە ئادەم باركەن، بىر ئىككى ئادەم. باشقا رىۋايەتتە بىر يا ئادىمى يوق دېگەن ئاشۇنداق بىر نېمە بار، رىۋايەتچۇ بار. ئەمدى ما رىۋايەتتە رەھت دەپتۇ. يەنە بەزەن ئىككى پەيغەمبەر ئۆتىدۇ. قارىساق، شۇ 10 يا 20 ياكى 30، 40 بار. شۇنچىلىك بىر پەيغەمبەرنى مەنچۇ كۆردۈم. مېنىڭكى نېمەم، ئۈممىتىم مۇشۇ دەپ. ۋە بىر پەيغەمبەر باركى، يوق، شۇ پەيغەمبەر بىلەن ھېچقانداق بىر كىشى يوق. يالغۇز كېتىپ بار دەيدۇ. مۇشتاقچۇ بار. ھەتتاكى مۇشتاق كۆرۈپ، نېمە قىلسام، ھەتتاكى كۆتۈرۈلدى ماڭا. ئاجايىپ چوڭ بىر قاپقارا كۆلەڭگىچە نېمە قىلدى؟ كۆتۈرۈلدى. كۆلەڭگىنىڭ ئۆزى يوغان، پۈتۈن ئەتراپ بېسىۋالغان شۇنداق بىر كۆلەڭگىنىڭ ئۆزى ماڭا كۆتۈرۈلدى. دېدىم مەن، نېمە بۇ؟ مېنىڭ ئۈممىتىممۇ بۇ؟ دېسەم، دېيىلدى. بەلكى بۇ مۇسا، مۇسانىڭكى قەۋمى، دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئارىلىقىدا مانا بىرەر 2000 يىل ئۆتكەن نېمە بار؟ جەريانچۇ بار. مانا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن كەلگەن پەيغەمبەرنىڭكى ھەممىسى ئىسا ئەلەيھىسسالام زامانىدا كەلگۈچە، ھەممىسى شەرىئەتتە مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شەرىئىتىگە ئەگىشىدۇ. مانا ئۇنىڭدىن كېيىن كەلگەن، مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالامدىن كېيىن كەلگەن داۋۇت، سۇلايمان، زەكەرىيا، مەريەم ئەلەيھىسسالام، مانا ھارۇن دېگەندەك، مانا مۇشۇ پەيغەمبەرلەرنىڭكى ھەممىسى مانا شۇ ئۈزۈل دېمەي، ئاللا تائالا ئۆزىنىڭكى رەھمىتى بىلەن بەنى ئىسرائىلغا ئىسا ئەلەيھىسسالام زامانىغا كەلگۈچىلىك مۇشۇنداق جىق پەيغەمبەرلەرنى شۇ ئەۋەتكەن. بۇ پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى نېمە ئىدى؟ نەبىيتى. ئۇلار نېمە ئەمەس؟ رەسۇلچۇ ئەمەس. ئۇلارغا نېمە ئايرىم كىتاب چۈشمىگەن. ئايرىم كىتاب چۈشمەي، ئۇلارنىڭكى ئۆزىنى ئاللا تائالا پەيغەمبەر ئەۋەتكەن ۋاقىت، پەيغەمبەر قىلغان ۋاقتىدا مۇسانىڭكى شەرىئىتىگە ئەگىشىسىز. يەنى تەۋراتقا ئەگىشىسىز دەپ مۇشتاقچۇ نېمە قىلغان؟ ئۇنىچۇ قىلغان. قىلغان بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن بۇ جەريانغا ھەممىسى كىمنىڭكى شەرىئىتىگە ئەگىشىدىغان گەپ؟ مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئەگىشىدىغان گەپ. ئەمدى ئىسا ئەلەيھىسسالامنىڭكى زامانى كەلگەن ۋاقتىدا مۇسا ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق شەرىئەتنىڭ ئۆزى ناھايىتى ئۆزگىرىپ كېتىپ، ئۇنىڭدىكى شۇ ئالدىلىرىدا، ئۇندىن كېيىن ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالام پەيغەمبەرگە شۇ ئەۋەتكەن گەپ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن، مانا قالغان پەيغەمبەرلەرنىڭكى، مەسىلەن، نۇھ ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى 1000 يىل، 950 يىل بولسىمۇ ئادەم ناھايىتى ئاز. ئاز نېمە قىلغان؟ ئىمانچۇ ئېيتقان. ئۇنداق بولغاندىكىن، ئۇنىڭدىن كېيىنكى ئىبراھىم ئەلەيھىسسالام. ئۇنى ئىبراھىم ئەلەيھىسسالام ئانچە جىقچۇ يوق. شۇ ئۆزىنىڭكى بالىلىرى يا بىر قانچە ئادەملەرنىڭ ئۆزى شۇ بارتى. ئۇنداق بولغاندىكىن، مانا شۇلارغا سېلىشتۇرغان ۋاقتىمىزدا شۇڭا مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئۈممىتىنىڭكى ناھايىتى جىق كۆرگەنلىكى شۇ بۇ يەردە سەۋەبچۇ شۇ. ئەمدى يەنە دەيدۇ. دېيىلدى. قارىغىنسەن ئەتراپقا قارا. ئۇپۇقۇن دېگەن نېمە؟ ئەتراپ دېگەن نېمە مەنىدە. ئۇنداق بولغاندىكىن سەن ئەتراپقا قاراپ باق دېدى. يەنى ئەتراپقا قاراپ باق دېگەندىن كېيىن شۇنداقلا قارىسام دەيدۇ، شۇنداق بىر قاپقارا. ساۋات دېگەن گەپ نېمە؟ قارا دەيدۇ. يەنى يىراقتىن ئادەملەر بىر نەرسە كېرەك جىق بولسا، يىراقتىن بىر ئادەم نېمە قارا كۆرۈلدى ئەمدى. ئۇنداق بولغاندىكىن شۇ قارا بىر خىل نەرسىنى كۆردۈمكى، ئۇ توشقۇزىدۇ ئۇ ئەتراپلارنى. ئۇپۇقۇن نېمە؟ ئەتراپ، ئاپاقۇن ئەتراپلار. شۇ ئەتراپنى ھەممە يەرنى توشقۇزۇۋاتقۇدەك شۇنداق نېمە كۆردۈم؟ شۇنداق بىر قاراڭغۇ نەرسىنىچۇ، كۆلەڭگىنىچۇ كۆردۈم. يەنى ئۇ مۇسا ئەلەيھىسسالامدىكى نېمە، ئۇ بەك جىق دەيدۇ ئەمدى. مۇشۇنداقچۇ كۆردۈم. ئاندىن كېيىن دېيىلدى ماڭا، ئۇنزۇر ھاھۇنا ۋە ھاھۇنا دېدى. قارىغىن سەن ما تەرەپكە قارا، ئا تەرەپكە قارا، ئا تەرەپكە قارا دېدى. ئاسمانلارنىڭكى نېمىسىگە، ئەتراپلىرىغا. ھەممە يەرگە قارىدى. ئەتراپنىڭ ھەممىسى نېمە بولۇپ كەتكەن؟ ھەممىسى قاپقارا بولۇپ كەتكەن دەيدۇ. ئەتراپى ناھايىتى نېمە؟ تولۇپ كەتكەن دەيدۇ. يەنە شۇنداق قارىسام، شۇنداق بىر قاراڭغۇ باركى، جەزمەن توشقۇزۇۋەتتى. ئۇ ئەتراپلارنى شۇ توشقۇزۇۋەتتى. ئەتراپ ھەممىسى توشۇپ كەتتى دەيدۇ. توشۇپ كەتكەندىن كېيىن دېيىلدى، مەن مۇشۇ سېنىڭ ئۈممىتىڭ دەپ، مەن مۇشۇنداقچۇ دېيىلدى. مۇشۇ ئۈممىتىڭ دېگەندىن كېيىن، يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ شۇ ۋاقىت كۆرگەن ۋاقتىدا ئەڭ چوڭ بىر قاراڭغۇ، ناھايىتى جىق، جىق ئادەملەرنى كۆرگەن. ناھايىتى قاراڭغۇ شەكىلدىكى، يەنى جىق بولسا قاراڭغۇ بولىدۇ يەنى. بۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئىكەن. ئەمما بىر تەرەپتىن، ئەمما مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبىرىمىزنىڭكى، مانا شۇ ئەتراپ قارىسا، تۆت ئەتراپ، ھەممە يەر قارىسا، ھەممىسى توشۇپ كەتكەندىن كېيىن، بۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتى ئىكەن. يەنى، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۈممىتى نېمە ئىكەن؟ ئۇ ناھايىتى جىق ئىكەن. يەنى ئەمەلىيەتتىمۇ ھازىر، مانا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئۈممىتىنىڭكى سانى قانچە؟ مانا قالغان دىندىكىلاردىن، مەسىلەن، خىرىستىيان دىندىكىلارنىڭكى ئۆزىنى ھازىر دۇنيادا بىرىنچى دەرىجە دەپ ھېسابلىسىمۇ، لېكىن ئەمەلىيەتتە ئۇ خىرىستىياننىڭ ئۆزى، ئۇ خىرىستىيان دەپ دۆلەتكە نامى بىلەن ئۇنداق ئاتىغان بولسىمۇ، ئۇنىڭ ئىچىدىكى خىرىستىيان دۆلەت دەۋاتقانلارنىڭ ئىچىدىكى 60-70% پىرسەنت ئادەملەرنىڭ ئۆزى ھەممىسى نېمە؟ ئاتېئىست، دىنسىز. ئۇنىڭكى بىر قانچە پىرسەنت يا يوق، يوق بار. ئۇنىڭ ئىچىدە بىر قانچە پىرسەنت ئادەمنىڭ ئۆزى، ئۆزى خىرىستىيان دىنى ھەپتىدە بىر قىلىپ، ئۆلەي دېگەن ۋاقتىدا، قېرىغان ۋاقتىدا كىرگەن يېرى يوق، چېركاۋغا كىرىپ، مۇشۇنداق بار. بۇنى ئۆزى ئېھساس قىلىپ چىقارغان گەپ. ئەمما مۇسۇلمانلارنىڭ سانىچۇ كۈندىن كۈنگىچۇ ئاڭىۋاتىدۇ. كۈندىن كۈنگە نېمە قىلىۋاتىدۇ؟ ئاڭىۋاتىدۇ. ھەر يەردە بار. مانا، ھەر دۆلەتتە شۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن جەزمەن، مانا، ئاقىۋەتتە، يەنى ۋەل ئاقىبەتۇ لىل مۇتتەقىن. ھۇۋەللەزى ئەرسەلە دىنەھۇ دېگەن، مانا، ئاشۇ ئايەتكە ئاساسەن، جەزمەن لىيۇزھىرە دىنە ئەلە دىنى كۇللى، ۋەلەۋ كەرىھەل كافىرۇن، ۋەلەۋ كەرىھەل مۇشرىكۇن دېگەن ئايەتكە ئاساسەن، جەزمەن ئىسلام دىنىنىڭكى ئۆزى قالغان دىنلارنىڭ ئۈچۈن رەسمىي غەلىبە قىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ ھەق. بۇنى قۇرئانى كەرىم بىزگە نېمە قىلدى؟ بۇنى بىر خوش بېشارەت بەرگەن بىر خەۋەر. ھازىرقى كىشى قاراڭ، بىزنىڭكى ھاياتىمىزدا ياكى بىر قانچە ئون يىل، ياكى 20-30 يىل، يا بىرەر 200 يىل. بۇنىڭغا قاراپ بىزنىڭكى ئۆتۈپ كەتكەن ياكى كېلەچەكتىكى بولغان ۋاقىتقا قاراپ، بىر چاغدا بىزنىڭكى بۇ نېمە ئاز. بۇنى قاراپ ھازىر ناھايىتى ئاجىز. ھازىرنىڭ ئۆزى مۇنداق، مانا ئۇ غەلىبە قىلالمايدۇ دەيدۇ. توغرا، ھازىرقى ۋاقىتىمىزدا غەلىبە قىلالمايدۇ. لېكىن جەزمەن پۈتۈن دۇنيانىڭكى، پۈتۈن نەرسە-كېرەكنىڭكى ئىگىسى كىم؟ ئاللا. شۇ زاتنىڭ ئۆزى مۇشۇنداق خەۋەر بەرگەندىكىن، ئاقىۋەتتە جەزمەن مۇسۇلمان خەلقىنىڭ ئۆزى ئويغىنىپ، بىرلىككە كېلىپ، جەزمەن يەنە ئىسلام دىنى نېمە قىلىدۇ؟ غەلىبە قىلىدۇ، دەپچۇ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. ئەمدى يەنە دەپ، يەنە دېيىلدى دەيدۇ. كىرىدۇ جەننەتكە مالىدىن. مۇشۇ جىق، مۇشۇنداق تۆت ئەتراپىدا ئاشۇنداق جىق، ئاشۇنداق ئىنسانلاردىن 70 مىڭ كىشى كىرىدۇ ھېسابسىز. دېدى ئەمدى. ئەمدى 70 مىڭ كىشى كىرىدۇ دەپ مەن مۇشتاقچۇ دېدى. دەيدۇ ئەمدى. مۇشۇنداق دېيىلدى. يەنى ئۆلگەندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزىدىن ئاللا تائالا سەن ما دۇنيادا نېمە ئىش قىلدىڭ، نېمىنى قىلمىدىڭ دېمەستىنلا، ھېساب ئالماستىنلا ئۇ ئادەمنىڭ ئۆزىنى ئۇتتۇرلا جەننەتكە ئەكىرىۋاتىدۇ دېگەن گەپ. بۇ نېمە؟ بۇ ئاجايىپ بىر ئىمتىياز. ئاجايىپ بىر نېمە؟ ئاللا تائالا بەرگەن بىر نېمەت بۇ. ئاندىن كېيىن مۇشۇ گەپنى دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئۆيىگىچە كىرىپ كەتتى دەيدۇ. ۋە ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ 70 مىڭ كىشى كىم؟ قانداق كىشىلەر؟ دېگەننىڭ ئۆزى بايان قىلمىدى. ئۇ كىم ئۇ؟ ئۇنچە بايان قىلمىدى. شۇنىڭ بىلەن قۇژۇۋاتتى قەۋم. بۇ 70 مىڭ توغرۇلۇق ھەققىدە گەپنى قۇژۇۋاتتى دەيدۇ. ئاپازە. سۇنى قۇژغاندەك ھەممىسى 70 دېگەن ئانداق بولىدۇ، يەنە بىرسى مۇجاھىد، يەنە بىرسى شېھىت، يەنە بىرسى بىلمە، يەنە بىرسى دېگەن ھەر گەپنى سۇنى قانداقكى قاچىغا تۆكۈۋاتقان شوررۇت قىلىپ، ئاشۇنداق قىلىپ پۈتۈن ئادەم ھەممىسى ئاغزىدىن ئاشۇنداق گەپ تۆكۈلۈپ كەتتى دەيدۇ. تۆكۈلۈپ كەتكەندىن كېيىن دېدىلەر. يەنى ئاخىرىدىن خۇلاسە قىلىپ دەپتۇ ئەمدى. بىز ئانداق بىر كىشىكى ئاللاغا ئىمان كەلتۈردۇق ۋە ئاللانىڭكى رەسۇلىغا بىز ئەگەشتۇق. ئانداق بولغاندىن كېيىن بىز ئۇلاردۇر، دېدى. ياكى بولمايدۇ. مەن ئۇ 70 مىڭ كىشى دېگەن بىزنىڭكى بالىلىرىمىزدۇركى، تۇغۇلدى ئۇ ئىسلامدا. ئىسلام تۇغۇلغان بىزدىن كېيىن كەلگەن بالا مۇشۇ 70 مىڭ شۇ دەپتۇ. نېمىشقا؟ چۈنكى بىز تۇغۇلدۇق ئەمەسمۇ، جاھىلىيەت دەۋرىدە تۇغۇلدۇق. بىز ئەمدى ئاشۇ كىشىگە مەن ھېساب ئالماي، جەننەتكە كىرىپ كېتىمىز دەيدىغانغا بىز سالاھىيىتىمىز يوق. نېمىشقا؟ بىز جاھىلىيەتتە تۇغۇلۇپ، ھەر خىل ئىشلارنى قىلىپ، ئەمدى ئىسلام دىنىنىڭ ئۆزىنى نېمە قىلسىمۇ، ئۇنىڭدىن كېيىن مەلۇم مۇددەتتىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا تائالا پەيغەمبەر قىلىپ ئەۋەتىپ ئۆزى رەھمىتى بىلەن ئاندىن ئىسلام دىنىغا كىرىپ قالدۇق. كىردۇق. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن يەتتى بۇ گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا يەتتى. ۋاراڭ چۇرۇڭ، جىراڭ جۇرۇڭ ئاشۇ گەپنى قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆيى شۇ مەسچىتنىڭ يېنىدا ئەمدى. تام. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىپ دېدىكى، هم الذين لا يسترقون ولا يتطيرون ولا يكتوون وعلى ربهم يتوكلون دەپ مۇشتاقچۇ دېدى. ئۇ ھېسابسىز، ھېساب سورىلماستىنلا ئۇتتۇلا جەننەتكە كىرىپ كېتىدىغان كىشىلەر كىم ئۇ دېسە، ئۇلار شۇنداق بىر كىشىكى، ئۇلار رۇقيىچۇ ئىشلەتمەيدۇ. رۇقيە قىلمايدۇ ئاغرىپ قالسا. يەنى بۇ يەردە رۇقيە قىلمايدۇ، ئىستەرەقە، يەستەرىق، رەقا، يەرقىن، رىقا، رىقا دەيدۇ ئەمدى. رىقايەت، رۇقيەت، رەقا، يەرقى، رەما، يەرمى دەپ، رۇقيەتەن دەيدۇ، ئىستەپئەلە بابىدىن چىققان نېمە ئۇ؟ پېئىل. مەن ئىستەرقا، يەستەرقى دېگەن گەپ، ئۇ چاغ ئىستەپئەلە بىلەن ساتا، مەن ئوشۇق. ئانداق بولغاندىن كېيىن بۇلار رۇقيە دېگەن گەپنى تەلەپ قىلمايدۇ. يەنى رۇقيە دېگەن گەپنى تەلەپ قىلماي نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاغرىپ قالسىمۇ، قانداق قىلىدۇ؟ ئاغرىپ قالسىمۇ بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ئۇنىڭكى مەنىسى بىلمەيدىغان، ئۇنىڭكى ئەسلى شەكلى خاتا بولغان، دىنىمىزدا يوق، يا قۇرئان، يا ھەدىسنىڭكى ئايىتىچۇ، ھەدىسنىڭكى زىكىر تەسبىھسى، يا قۇرئاندا ئايەتچۇ يوق. بۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزى ئۇنىچۇ قىلمايدۇ. نېمە قىلمايدۇ ئۇلار؟ ئۇنىچۇ قىلمايدۇ. نېمىشقا بۇنداق دەيمىز بۇنى دېسە، چۈنكى رۇقيەتنىڭكى ئۆزى دۇرۇس. نېمە ئۇ؟ ئۇنى رۇقيەتنىڭ ئۆزىچۇ دۇرۇس. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى نەۋرىسى بولغان ھەسەن ۋە ھۈسەين رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بۇنىچۇ قىلغان. ھەم شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا مۇشۇنداق قىلىڭلار، مانا ئانى ئوقۇڭلار، ئەلھەمدۇ سۈرە پاتىھەنى ئوقۇڭلار، سۈرە ئايەتۇل كۇرسىنى ئوقۇڭلار. ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە نېمىلەر بار، رىۋايەت قىلغان، ئەئۇزۇ بىكەلىماتىللاھىت تامماتى دېگەن بىر قانچە ھەدىسلەر بار. سىلەر مۇشۇنى ئوقۇش ئارقىلىق سىلەر ئاغرىپ يا باشقا كېسەل مۇشۇنداق بولۇپ قالساڭلار، مانا مۇشۇنىچۇ ئوقۇڭلار، ئوقۇپ سۈپلەڭلار دەپ ھەتتاكى ئۆزى، مانا ھەتتاكى ئۆزى رىۋايەتتە، مانا ئاشۇ ئەڭ ئاخىرقى ئايەتنىڭ نېمىسىدە، ئائىشەمنىڭ دېگىنىما نېمىتى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ياتار ۋاقتى ئۆزىدە مانا ھەر قېتىم ئۆزىنىڭكى مانا سۈرە، مانا ئاشۇ ۋەنناس، پەلەقنى ئوقۇپ، ئۇنى نېمە قىلدى؟ بەدەنگە سۈرتۈپ، مۇشۇنداق نېمە قىلدى؟ قىلدى ئۇنىڭدىن باشقا. مەن مۇشۇ كېيىن ئاشۇنداق قىلدىم دېگەن نېمە بار؟ ھەدىس بار. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسنىڭ ئۆزى بار بولغاندىن كېيىن بۇ يەردە ئىستىراق، يەنى رۇقيە قىلمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئۇنىمۇ قىلمايدۇ دېمەكچىمەن. يەنى بۇ يەردە ئىستىراق قىلمايدۇ دېگەن گەپ، بۇلار ئىسلام دىنىغا كىرگەندىن كېيىن، ئىسلام دىنىغا كىرىشتىكى ئالدىدىكى جاھىلىيەت دەۋرىدىكى كاپىرلارنىڭ، يەنى ئىسلام دىنىدىكى غەيرىدىن كەلگەن ئاشۇنداق ھەر خىل مۇشۇنداق باخشىلىق، ئۇندىكى رامبانلىق، قارا كىتابلىق دېگەنلىدەك مۇشۇنداق نېمە بار، ئىشلارچۇ بار بىزنىڭ رايونىمىزدا دەيدۇ. مانا نېمە ئوقۇتىدىغان، مانا ئەپسۇن ئوقۇتىدىغان، مانا باخشى ئەكىپ بىر نەرسە ئوقۇتىدىغان، قارا كىتابنى قېشىغا بارىدىغان، ئۇ قارا كىتابنى قېشىغا ئۇنىڭكى نېمە دېگەننى ئۇقۇلمايدۇ ئەمدى. مانا مۇشۇنداق نەرسىچۇ بار. بۇ ئىشنى ئۇلارچۇ قىلمايدۇ. ئۇلارچۇ قىلمايدۇ. ۋەيلا ئۇلارنىڭكى ئۆزى تەير ئىشلەتمەيدۇ. نېمە قىلمايدۇ؟ تەير، يەنى پالچۇ ئىشلەتمەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ پال ئىشلەتمەيدۇ دېگەن گەپنىڭ ئۆزى. بۇ ئىككى خىل. بىرسى پال، يەنە بىرسى تەير دەيدۇ. ئەمدى پال دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ياخشىلىققا قارىتىلغان گەپ. يەنى ياخشىلىقنىڭ ئۆزى، مەسىلەن، بىر ئادەمنىڭ ئۆزى ئەتىسى قوپسا، يا بىر نەرسە بارسا، بىر نەرسە كۆرسە، شۇنداق مىللىتى بىر ئىشنى قىلماقچى بولسا، ئۇنىڭكى ئوبدان تەرىپىدە بىر نەرسە كۆرگەن بولسا، كۆڭلى مۇنداق بولغان گەپ. شۇنىڭدىن، مەسىلەن، ئىشىنىپ، كۆڭلى مۇنداق مىللىتى بولغاندىن كېيىن، ھە، ما ئىشىمنىڭ ئۆزى بولىدىكەن دەپ مۇنداق قىلىدىغان ئىش. شۇنىڭدا ئاندىن كېيىن بۇنىڭغا قاراپ، ھە، مېنىڭ ئىشىم ئوبدان بولىدۇ دەيدىغان گەپ. بۇنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ پال. شۇ دەيدۇ. ئەمدى تاير دېگەن گەپنىڭ ئۆزى يامانلىققا، بۇ تاير دېگەن گەپ، تارا يەتىرۇ، تەيرەن گەپ، ئۇچتى دېگەن گەپ. بۇ كاپىر دەۋرىنىڭ ئۆزىدە، كاپىرلارنىڭكى جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە قانداق قىلىدىكەنسە، ئاسماندىكى بەزى ئۇچارلىقلارنىڭكى ئۆزىنى، بۇنى بۇ كېچىدە ئۇچىدىغان بىر ئۇچارلىق باركەن، شۇ ئۇچارنىڭ ئۆزى، شۇ ئادەم بىر سەپەرگە، بىر ئىش قىلماقچى، توي قىلماقچى بولسا، شۇ ئۇچارنىڭ ئۆزى شۇنداق كۆرۈپ قالغاندىن كېيىن، ۋوي، بىزنىڭكى ما ئىشىمىز شۇمكەن، ۋوي، بولمايدىكەن بۇ دەپ، ئاشتاق قىلىدىغان ئىشچۇ باركەن. شۇچۇ باركەن. ئۇنىڭ دەيدۇ ئۇنى تاير. تەتەييە، تەتەييەرە، تەيرەن. تەيرەتەن دەيدۇ بۇ ئەرەبچىدە. مۇشۇنى شۇ دەيدۇ. يەنى دېمەك، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىسلام دىنىغا كىرگەندىن كېيىن، پۈتۈن نەرسە-كېرەكنىڭكى ھەممىسى بىزنىڭكى ئىمانىمىزنىڭكى مۇقتەزاسى. ھەر قانداق نەرسە-كېرەكنىڭ ئۆزى، بىر نەرسە بولغان بولسا، ھەر قانداق نەرسىنىڭ ئىگىسى كىم؟ ئاللا. ئاللا بولغاندىن كېيىن ھەر قانداق نەرسە بولۇش بولماسلىق، ئۇ نەرسىنىڭكى ۋۇجۇدقا چىقىشى ئۆزى ئاللادىن چۈشۈپ كەلگەن. ئۇنداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭكى ساقىيىش، بىر ئادەمنىڭ كېسەل بولۇش، بىر ئادەمنىڭ ئانداق مۇنداق بولۇش ۋە ئۇ دارىنىڭكى ئۆزىنى بەرسەك، ئۇ دارىنىڭ ئۆزىدىن، مەسىلەن، ئۇنىڭكى ساقىيىشنىڭ ئۆزى ھەممىسى كىمدىن كەلگەن؟ ئاللادىن چۈشۈپ كەلگەن. بىزنىڭ ئىمانىمىز مۇشۇنى نېمە قىلىدۇ؟ تەقەززا قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن كۇپۇر ئېتىقادىدىكى كاپىرلارنىڭكى ھەر خىل ئاشۇنداق ئۇسۇللىرىنىڭكى ئۆزى، مەسىلەن، ھىندىستان ياكى باشقا دىنلارنى قاراپ باقايلى. ئادەمنىڭكى ئەقىلگە مۇۋاپىق ئەمەس نەرسە-كېرەكنىڭ ئۆزى بىزنىڭكى مانى قىلساق ئانداق بولىدۇ، مانى قىلساق مانداق قىلىپ قويىدۇ دەپ، ھەتتاكى ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئىسسىق سالدۇق دەپ، مانا بىر ئىش بولۇپ قالسا، ئاشۇنداق شام ياقىدىغان، شام يېقىش ئارقىلىق بۇنىڭكى ياخشىلىقىنى تەلەپ قىلىدىغان، مانا مۇشۇنىڭكى بەرىكىتى تەلەپ قىلىدىغان ئاشۇنداق ئىش بار. بۇ جانسىز بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىچۇ شۇ. شۇنىڭدىن ئادەم شۇنداق ئەقىل، شۇنداق چۈشۈپ كەتكەن ئەقىلكى، بۇ شۇ جانسىز ھېچقانداق بىر نەرسە بولمايدۇ. ئۇچارلىق بىلەن بۇ ئادەمنىڭكى قىلغان يىلقىشىنىڭ ھېچقانداق ئالاقىسى يوق. يا بىر يامان ئىشنى، يا بىر نەرسە قىلىپ قويغان بولسا، ما ئىش ئۇنداق بولسا، ما ئىش مۇنداق بولىدۇ دەيدىغان، بۇ ئىش بىلەن مانىڭ ھېچقانداق ئالاقىسى يوق. يا تەسىر قىلالمايدۇ. ھەتتا ئۆزىگىمۇ ئىگە بولالمايدىغان بىر نەرسە. بۇنى ئاپىرىپ ئاندىن كېيىن، مېنىڭ ما ئىشنى بولسا مانداق بولىدىكەن، ئانداق بولسا ئانداق قىلىدىكەن، مانى قىلسا ئانداق بولىدىكەن دەپ، مانا ئاشۇنداق ئېتىقاد قىلىپ مۇشۇنداق قىلغان ئادەمنىڭ ئۆزى نېمە؟ مانا ئۇ خاتا. مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى دىندا، ئىماندا شۇنداق، خالىس شۇنداقكى، پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ئۆزى ھەممىسى نېمىدىن؟ ئاللادىن دەپ قىلىدۇ. داۋالانغان ۋاقتىمىزدىمۇ ئاللا تائالا مۇشۇ دارىنىڭ ئۆزىگە، مۇشۇ كېسەلگە پايدا قىلىدۇ دەپ شۇنداق بىر خۇسۇسىيەت نېمە قىلغان، ئۇنىڭ ئۈچۈن ياراتقان. ياراتقان، ياراتقاندىن كېيىن بۇنى دوختۇرلار ۋە ئۇ تەتقىقاتچىلارنىڭ ئۆزى تەجرىبىگە ئاساسەن بىر قانچە يىل تەجرىبە قىلىش، تارىختىن ياكى قىلىش ئارقىلىق بۇنىڭكى ئۆزىنى تاپقان. تېپىش ئاندىن كېيىن مانىڭ پايدا قىلىدۇ، ئانىڭ ئۈچۈن پايدا قىلىدۇ دېدى. دېگەندىن كېيىن يەنە ماھىيەتتە ئۇ زادى ئۇ دارىنىڭ ئۆزىمۇ، مەسىلەن دەيلى، دارىنىڭ ئۆزىمۇ جانسىز بىر نەرسە. ئۇ ئاپىرىپ ئۇنداق قىلغان نەرسە يوق. لېكىن ئاللا تائالا شۇ دارىنىڭ ئۆزىنى ياكى ئوت ياش ياكى بولمايدۇ ھازىرقى مۇشۇ دوختۇرلارنىڭكى خىمىيەۋى دارى دەيدۇ، يا ھوكۇل دەيدۇ، يا بىر نەرسە دەيدۇ، ھەممە نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئاللا تائالا شۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى شۇنىڭ ئىچىدە شۇ خىل كېسەلنىڭكى ئۆزىنى يوق قىلىدىغان بىر خىل خۇسۇسىيەت قىلىپ ياراتقان. ئۇنى ئاندىن كېيىن ئالىملار بۇنى نېمە قىلغان؟ ئۇنى تېپىپ چىققان، تەتقىق قىلىش ئارقىلىق. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇنىچۇ شۇنداق بەردى. شۇنىڭكى ئۆزى پايدا قىلسىمۇ، ئۇنىڭ ئۆزى ئاشۇنداق ساقايسىمۇ، بىز ئۇنى كۆرمەيمىز. كۆرمەي كىمنى كۆرىمىز؟ ئاللا مۇشۇنداق قىپتىكەن، ئاللانىڭكى مانا نېمىسى بىلەن بولدى، ئورۇنلاشتۇرۇش بىلەن بولدى. ئەمما كەسىپ جەھەتتە ئىنسانلار قىلدى. ئىنسانلار قىلدى. توغرا. ئەمما ئاللا بۇنى مانا، ئاللا شىپا بەردى دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. مانا مۇشۇنداق قىلساق ئۇ چاغدا رەسمىي نېمە بولىدۇ؟ توغرىچۇ بولغان گەپ. شۇ بۇ يەردە تەتەييۇر قىلمايدۇ دېگەن گەپ، كاپىردىكى ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى ئىسلام دىنىمىزدىكى ئورۇن بولمىغان، يەنى ئۇنىڭ ھېچقانداق بىر ئاساس يوق بىر نەرسە-كېرەكنىڭكى غەيرىي دىندىكىلەرنىڭكى ئۆزىنى بۇنداق بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئۇنداقچۇ قىلمايدىغانلار. شۇنىڭدەك ئۇلار مانا داغلىمايدىغانلار. بىرى ئۇ يەر بۇ يەر ئاغرىپ قالسىمۇ نېمە قىلمايدۇ ئۇلار؟ داغلىماي، شۇ پېتى شۇ كېسەلنىڭ ئۆزىگە نېمە قىلىدۇ ئۇلار؟ ئۇنى سەبرى قىلىپ ئاشتاقچە ئۆتۈپ كېتىدۇ. مانا ئۆتۈپ كېتىدۇ. ئۆتۈپ كېتىپ يەنە قانداق قىلىدۇ بۇلار؟ وعلى ربهم يتوكلون. ئۇلار ئۆزىنىڭكى رەببىلىرىگە تەۋەككۈل قىلىدۇ. قانداق تەۋەككۈل قىلىدۇ؟ يەنى بىز سەبەبىي دۇنيا بولغاندىكىن، سەۋەبنى قىلىش ئارقىلىق ھەر قانداق بىر ئىشنىڭكى ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن ئۇ ئىشنىڭكى ئۆزى مۇسەببەب. شۇ مۇسەببەب بولغان ئىشنىڭ ئۆزىنى ۋۇجۇدقا ئەكەلگەن بىر سەۋەب بار. سەۋەبنىڭكى ھەممىنى قىلىپ، ئاندىن كېيىن بۇ ئىشنىڭ ئۆزىنى مۇسەببەبكە يەتكۈزىدىغان، ۋۇجۇدقا ئەكەلگەن بىردىنبىر زات كىم؟ يەنى ئاللا تائالا. يەنى پۈتۈن سەۋەبنىڭ ھەممىنى قىلىپ بولۇپ، قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى رەسمىي ئاشۇ ۋۇجۇدقا ئەتكۈچكە، ئاندىن كېيىن ئاللاغا بىز نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئىلتىجا قىلىمىز. ئەمدى ئاللا سىلىگە تاپشۇردۇم بۇنىڭ باشقىسىنى. مېنىڭ قولۇم يەتكەن پۈتۈن سەۋەب ئەسبابلىرىنىڭ ھەممىنى قىلدىم. قىلىشقا تېگىشلىك ماددىي دۇنيا ياشاۋاتقان بولغاندىكىن، سىلىنىڭكى ئەمىرلىرىگە ئاساسەن، ئۇنداق بولغاندىكىن قالغان ئىشنىڭكى ئەمەلىيەت ۋۇجۇدقا سىلىگە تاپشۇردۇق ئەمدى دەيمىز. مانا بۇ نېمە بولىدۇ؟ تەۋەككۈل بولىدۇ. مانا مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى شۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. مانا تەۋەككۈل دېگەنچۇ شۇ. بۇ يەردە ئاپىرىپ ھېچقانداق بىر نەرسە قىلماي، يېتىۋېلىش ئەمەس. بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنگە ئاساسەن داۋالىنىڭلار، مۇشۇنداق كېسەل بولۇپ قالساڭلار، مانا شىپا نېمە قىلغان كىشىنى قىلىڭلار دېگەندىكىن، شۇنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ھەممىنى قىلىپ، ئاندىن كېيىن قالغىنى ئاللاغا تەۋەككۈل قىلدى دەپ، پۈتۈن ئىشنىڭكى ھەممىسى قەلبىنى نېمە قىلىدۇ؟ ئاللاغا چېگىلىدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ رەسمىي ئىمان دېگەن مۇشۇ. مۇشۇنداق بولغاندىكىن مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى 70 مىڭ كىشىلەر دېگەن مۇشۇ سۈپەت كىشىلەر دەپ، مانا پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ 70 مىڭ كىشىلەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىدىچۇ بولۇشى مۇمكىن. ئۇنداق بولسا ئۇنىڭ كېيىنكىلەرچۇ؟ دېسە، ئۆلىمالىرىمىز ئۆزى بۇ 70 مىڭ كىشىلەرنىڭ ئۆزى، بۇ 70 مىڭ دېگەننىڭ ئۆزىدە ئەرەب تىلىنىڭ ئۆزىدە بۇ نېمە ئەمەس ئۇ؟ سان ھېسابچۇ ئەمەس. سان ھېساب ئەمەس. چۈنكى بۇ ئەرەب تىلىدا ۋە باشقا مىللەتلەرنىڭ ئۆزىدە، ۋاي، سېنىڭ ئانداق، ۋاي، مانچە مىڭ، ئانچە مىڭ، ۋاي، 70 پۇشتۇڭ دەيدىغان گەپ. بۇ يەردە ئۆيگە ساننىڭكى ئۆزى 70 پۇشتۇڭ دېگەن گەپنىڭ 7000 يا يەتتە مۇنداق قوتا دەيدىغان بىر ئىش بار. بۇ يەردە ھەرگىز ئۇنى نېمە قىلمايدۇ، ئۇنى، ئۇ ساننىڭكى مۇئەييەن، ئۇ ساننى شۇ ئىرادە قىلمايدىغان ئىش بار. قىلمىغاندىكى بۇ يەردە دېمەكچى بولغىنى 70 مىڭ دېگەن ناھايىتى جىق دېگەن گەپ بولىدۇ. نېمە بولىدۇ ئۇنى؟ ناھايىتى جىق كىشىلەر، مانا مۇشۇ سۈپەتكە ئىگە بولغان كىشىلەرنىڭ ئۆزى ناھايىتى جىق كىشىلەر، بۇلار جەننەتكە شۇ كىرىدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا مانا پەيغەمبەر ساھابىنىڭ ئۆزى قانچە ئىدى؟ 114 مىڭ. نېمە ئۇ؟ ئون نەچچە، يۈز نەچچە مىڭ شۇنداق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئىچىدە قالغانلىرىچۇ؟ قالغانلىرىچۇ؟ ئۇنىمۇ كىرىدۇ. لېكىن مالا ھېسابسىز كىرىدۇ. ئۇنىڭ ئىچىدە جەزمەن ساھابىنىڭ ئىچىدە ھەممىسى كىرىپ كېتىشى مۇمكىن. ئانداق بولغاندىكىن بۇ سەۋەبكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمەكچى بولغىنى، يەنى جىقلار دەپ مۇشتاقچۇ دېدى. مۇشتاق دەپ نېمە قىلىمىز ئۇنىڭغا چۈشىنىمىز. شۇڭا دېدى ئۇكاشە ئىبن مىھسەن، ئەمىنھۇم ئەنە يا رەسۇلاللا. ئۇلاردىنمۇ مەن يا رەسۇلاللا دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھە، سەنمۇ شۇنىڭ قاتارىدىن دېدى. دېگەندىكىن يەنە بىر ئادەم قوپتى. قوپقان ۋاقتىدا دەپتۇ شۇنداق دېدى، ئۇ ئادەم، مەنمۇ ئۇلاردىنمۇ دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سەبەقەكە ئۇكاشە. مانا ئۇكاشە سەندىن ئىلگىرى سەبقەت قىلىپ كەتتى. ئۆتۈۋالدى ئالدىغا. دېدى، دېدى. سەندىن ئالدىغا ئۆتۈۋالدى دېگەن گەپ سەن ئۇنىڭدىن ئەمەس دېمەكچى ئەمەس. ئۇمۇ بىر ئۇ مەنىنى بىلدۈرىدۇ، لېكىن ئۇ ئەمەس. ئالدىنقى قېتىم، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىدىن چىققاننىڭ ئۆزى ئەمەلىيەتتە ئەينەن بولىدۇ. بولغاندىكىن، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغدا بەلكىم شۇنداق بولىدۇ. شۇنداق بولسىمۇ، بۇنىڭكى ئەمەلىيىتىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلمىگەندىكىن قانداق بولىدىغانلىقىنى، ئەمما ئۇ ئادەمنىڭ ئۆزى بىلگەن بولۇشى مۇمكىن. شۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن بۇنى سەن بىلمەيمەن، ئۆتۈپ كەتتى، دېگەن بىرىنچى بولغاندىكىن ساپ بولىدۇ، ئىككىنچىسى نېمە بولغاندىكىن، دورا ئالمىشىدىغان بولىدۇ. ئۇ ئېتىبار بىلەن مەن بۇنى بىلمەيمەن دېگەندەك شۇ گەپ چىقىدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ يەردە مۇشۇنداق ئاغرىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە داغلاش ۋە داغلىتىشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر ئىشنى قىلمىغان بولسا، بۇ نېمە ئىكەن ئۇ؟ ئەڭ ئەۋزەلكەن دەيدۇ ئەمدى. بۇ، ئەگەر ئاشۇنداق چىدىيالىسا شۇنداق، ئەمما چىدىيالمىسا شۇ داغلاپ، ساقايغان نېمە ئۇ ياخشى يەنى. بابۇل ئىسمىتى ۋە كۆھلى مىنە رەمدى، مىنە رەمەدى. تاش، سۈرمە تېشىنىڭكى ھۆكمىنى بايان قىلىش ۋە سۈرمىنى ھۆكمىنى، سۈرمىنى بايان قىلىشلىق بابىدۇر. نېمىدىن؟ مىنە رەمەدتىن، چاپاقتىن. يەنى چاپاقنىڭكى جەھىتىدىن سۈرمىنى ئىشلەتسە قانداق بولىدۇ؟ مانا مىن دېگەن لىررەمدى، لىررەمەدى دېگەن نېمە ئۇ؟ مەنى بولىدۇ بۇ يەردە ئىللەت. ئاندىن بولغاندىن كېيىن ئىسمىت دېگەن گەپنىڭ ئۆزى، ئىسمىت دېگەن گەپ شۇ ھېلىقى، شۇ سۈرمە تارتىدىغان سۈرمە تاشنىڭ ئۆزىنى، سۈرمە تاشنىڭ ئۆزى ئەنە ئەرەب يېرىم ئارىلىدا تاغدا چىقىدىكەن، قاتتىق تاشتەك. ئۇنى نېمە دەيدۇ؟ ئىسمىت دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئەكىپ، ئاندىن ئېزىپ، ئۇنداق قىلىدۇ. ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى كۆھۈل. شۇ دەيدىغان گەپ. ئۇ كۆھۈل بولىدۇ ئەمدى. ئۇ نېمە؟ ئۇنىڭ ئۆزىنى ئىسمىت دەيمىز. ئۇ ئۇ ھېلىقى، مانا ئۇ بىر تاش، ئاشۇ سۈرمىنىڭكى نېمىسى ئۇ تېشى. ئاندىن كېيىن كۆھلىنىڭ ئۆزى يۇمشىغان دېگۈگە كېلىدۇ، ئۇ كۆھلىمۇ سۈرمە بولىدۇ. مانا بۇ سۈرمە تاش قانداق گەپ؟ ئۇنىڭ ھۆكمىنى بايان قىلغان گەپ. ئاندىن ئىككىنچىسى، ئاندىن كېيىن بىر ئادەمنىڭ كۆزى ئاغرىپ، رەمەت دېگەن گەپ، چاپاق، مۇشۇنداق قىزىل، مۇشۇنداق بولۇپ كەتكەن بولسا، بۇنىڭكى ئۆزىنى سۈرمىنى سۈرتۈش ئارقىلىق مۇشۇنداق نېمە قىلغان ئىش بار، پايدا قىلغان ئىش بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز، بۇنىڭدا بايان قىلىمىز دەيدۇ. مانا بۇ توغرۇلۇق ئۇممۇ ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھادىن نېمە بار؟ رىۋايەتچۇ بار دەيدۇ. بۇ رىۋايەتتە مانا ئۇممۇ ئەتىيە نېمە دېگەن؟ مانا مۇشۇنداق بىر ئادەم، بىر ئايال ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەدىسنىڭ مەزمۇنى. مانا ئېرى ئۆلۈپ كەتكەن بولسا، 4 ئاي 10 كۈن مانا سۈرمە تارتمايدۇ، ئۆزىنى پەردازلىمايدۇ، مۇشۇنداق قىلىدۇ دېگەن مەزمۇنچۇ ھەدىس بار. ھە، بۇ دەيدۇ ئەمدى. ئۇممۇ سەلىمە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بىر ئايال ۋاپات تاپتى، ئۇ ئايالنىڭكى ئېرىچۇ ۋاپات تاپ كەتتى، يەنى ئۆلۈپ كەتتى. شۇنىڭ بىلەن مانا شىكايەت قىلدى. بۇ ئايال ئۆزىنىڭ كۆزىنى شىكايەت قىلدى. ۋاي، كۆزۈم ئاغرىپ كەتتى مېنىڭچۇ دېدى. ئۆلۈپ كەتكەندىن كېيىن. شۇنىڭ بىلەن بۇ گەپنىڭ ئۆزىنى، بۇ ئايالنىڭ گېپىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغىچۇ زىكىر قىلدى. ۋاي، بىر ئايالنىڭكى مۇشۇنداق ئېرى ئۆلۈپ كېتىپ، كۆزى ئاغرىپ كەپتۇ. چاپاق بېسىپ، مۇشۇنداق قىزىرىپ، مۇشۇنداق بولۇپ كېتىپتۇ. دېدى. ۋە دېدىلەر، ئۇلار شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سۈرمە تارتىشنىڭ گېپىنى قىلدى. ۋاي، سۈرمە تارتساق بولارمۇ، يا رەسۇلاللا، مۇشۇ ئايالغا؟ دەپتۇ. دېگەندىكىن، ۋە جەزمەن، يەنە، جەزمەن شەن قورقۇلىنىدۇ شۇ ئايالنىڭ كۆزىگە. ئەگەر ئۇنداق قىلمىساق، بۇ ئايالنىڭ كۆزى چاتاق چىقىدۇ، دەپتۇ. دېگەندىكىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ جاۋاب بېرىپ، لەقەد كانەت ئىھداكۇننە تەمسۇكۇ فى بەيتىھىننە فى شەررى ئەھلاسىھا، ئەۋ فى ئەھلاسىھا فى شەررى بەيتىھا، دەپتۇ. ئەمدى بىر ئايالنىڭكى ئېرى ئۆلۈپ كەتكەن بولسا، 4 ئاي 10 كۈننىڭ ئۆزى ئىددەت تۇتۇش، شۇنىڭ بىلەن بىرلىكتە 4 ئاي 10 كۈن قارىلىق تۇتۇش كېرەك. بۇ نېمە ئۇ؟ ۋاجىپ. قارىلىق تۇتۇش دېگەن گەپ ئەنە ئىلگەركى دەرسىمىزدە ئۆتكەندىن كېيىن، ئۇ ئايالنىڭ ئۆزى 4 ئاي 10 كۈنگىچىلىك شۇ ئايالنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتتا سىرتقا چىقمايدۇ. سىرتقا چىقماسلىق بىلەن زۆرۈر بولۇپ قالسا مەيلى. سىرتقا چىقماسلىق بىلەن ئۇ ئادەم، ئايالنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتتا ئۆزىنى پەردازلايدىغان، ئۆزىنىڭكى ئۆزىنى چىرايلىق ياسىنىدىغان، ياسايدىغان بۇنداق بىر كىيىم-كېچەك قىلىقنى چوق قىلمايدۇ. ئۆتىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ مانا قارىلىق تۇتتى دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر شۇنداق قىلغان بولغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر. جەزمەن بىرتى سىلىنىڭ بىرىڭلار، يەنى ئېرى ئۆلۈپ كەتكەن ۋاقىت ئۆزىدە، مانا جاھىلىيەت دەۋرىنىڭ ئىچىدە تۇرتتى شۇ ئېرى، شۇ بىرىڭلار ئۆزىنىڭكى ئۆيىدە. ئۆزىنىڭ ئۆيىدە دېگىنى، يەنى ئۆزىنىڭكى ئاشۇ نېمىسى، ئۆزىنىڭكى ئۇگىسىنىڭكى نېمىسىدە، ئۆزىنىڭكى ئۇگىلىرى، ئۆزىنىڭكى ھېلىقى كىچىك ئۆيلىرى بار، ئەھلاس، ھىلس، ھەيا، ئەھلاس دەيدۇ. ئاشۇ كىچىك، يەنى قوتاندەك ئۇزۇنچاق كىچىك بىر ئۆي باركەن. شۇ ئۆيلەرنىڭكى ئەڭ نېمىسىدە يامىنىدا تۇردۇڭلار. شۇ جاھىلىيەت دەۋرى مۇنداق قىلىدىكەن. بىر ئايالنىڭكى ئېرى ئۆلۈپ كەتسە، شۇ ئايال كۆردۈڭمۇ، سېنىڭكى ئەسكىلىكىڭدىن، سېنىڭكى شۇملۇقۇڭدىن، مۇشۇنداق سېنىڭ ئېرىڭ مانا نېمە قىلماي، مانا بۇ ھايات ياشىماي ئۆلۈپ كەتتى، دەپ ئاپىرىپلا ئاندىن كېيىن كىچىككىنە قوتاندەك، نېمىدەك، يەنى توخۇنىڭكى ئۇگىسىدەك، ئاشۇ نېمىنى ئاپىرىپلا، كىچىككىنە بىر يەرنى ياساپ قويۇپلا، ئاپىرىپ شۇنى ئاپىرىپ سولىۋالغان گەپ. ناھايىتى تار. مېڭىش بولالمايدىكەن، قوپالمايدىكەن، ئاشتاق ياتىدىكەن. ھەم شۇ جەرياندا كىيىم-كېچەك ھېچ ئارىلاشتۇرماي، تېگىشمەيدىكەن. ھەم يۇيۇنمايدىكەن. ئاشۇ پېتىم بىر يىلغىچە تۇرىدىغان گەپكەن. قانداقكى ھازىرمۇ ھىندىستانلىق ئاشتاق قاندەك. مۇشۇنداق قىلىدىكەن. ياكى ئۆزىنىڭكى ئەڭ ئەسكى نېمىلىرىدە، مانا ئاشۇ نېمىسى ئۆيلىرىدە. يەنى قوتانلىرىدا، ئۇگىلىرىدا. مانا ئۆزىنىڭكى ئۆيىنىڭكى ئەڭ نېمىسى دېگەن نېمىسى بولۇپ تۇرىدىغان ئۆينىڭكى ئەڭ ئەسكىسى بولاتتى. ئاشۇ يەردە تۇراتتى. قاچانكى ئەمدى ئۆتسە بىر ئىت، يەنى بىر يىل توشۇپ ئىت ئەمدى ئۆينىڭ شۇ ئايىدا ئۆتسە، ئاتىتى، ئۇ ئايال بىر نېمىنى، تېزەكنى شۇ ئاتىتى. تېزەكنى ئاپىرىپلا ئىتقا ئاتىدىكەن. ئاتقاندىن كېيىن ئۇ چاغ قانداق بولىدىكەن؟ ھە، ئەمدى چىقتى دەپ، ئاندىن كېيىن تېزەكنى ئاپىرىپ ئاتقاندىن كېيىن، ئەمدى چىقتى دەپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردىن چىقىرىپ ئاپىرىپ، ئاندىن كېيىن يۈرۈپ تاراپ چىقسۇن قىلىپ، ئاندىن كېيىن ئۇ يەردە تېخى نەچچىسى بىر يىلدا ياكى ھېچقانداق سۇ تەگمەي، ھېچقانداق بىر يەرنى ياكى ئۇنداق بىر تازىلىق ئىشىنى قىلماي، كىيىم-كېچەك ئارىلى تېگىشتۈرمەي، ئاشۇنداق قىلىپ نەچچە ئادەم ئۆلۈپ كېتىدىكەن. مۇشۇنداق قىلىدىغان گەپكەن. مانا مۇشۇنداق قىلىتتى. پەلا. ياق، ئۇنداق قىلساڭلارچۇ بولمايدۇ. سۈرمە ئىشلەتسىچۇ، سۈرمە ئىشلەتمىسۇن. دەپ ئاندىن كېيىن ئەربەئەتە ئەشھۇرىن ۋە ئەشرا. قانچە؟ مەن 4 ئاي 10 كۈنچۇ مۇشتاق قىلسۇن. ئۆزىنىچۇ تۇتسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا ئۆزىنىڭكى كۆزى ئاغرىپ قالغان ۋاقتىدا سۈرمە ئىشلىتىش. بۇ نېمە ئۇ؟ ناھايىتى نېمە؟ ياخشى ئىش. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىددەت تۇتىدىغان ئايالغا نېمە قىلغان؟ بۇنى توسقان. ئەمما سۈرمىنىڭكى ئۆزى كۆزگە ناھايىتى جىق نېمە بار؟ پايدىسى بار. بولۇپمۇ كۆز ئاغرىپ كەتكەن، كۆزى مۇشۇنداق قىچىشىدىغان دېگەنلىدەك مۇشۇنداق ئىش قىلغان. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىمام بۇخارىينىڭ بولمىسىمۇ، لېكىن باشقا مۇھەددىس ئالىملارنىڭكىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق ئاشۇ كۆزىنى نېمە قىلىدىكەن؟ سۈرمە تارتىدىكەن. ئاخشىمى سۈرمە تارتىپ، ئاتىشىپ، ئەتىسى قوپۇپ، ئاشۇنداقچۇ قىلىدىكەن. ئاشۇنداق بىر ئىش قىلىدىكەن. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سىلەر مۇشۇ ئىسمىت دېگەن ئاشۇ تاشنىڭ ئۆزىدە چىققان سۈرمىنىڭ ئۆزىنى نېمە قىلىڭلار؟ ئىشلىتىڭلار. يەنى ئىكتەھىلۇ، ئىكتەھىلۇ بىل ئىسمىدى دېگەن مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى بار؟ ھەدىسىچۇ بار. چۈنكى مۇشۇنداق قىلىڭلار، چۈنكى ئۇ شىپادۇر كۆزگە دېگەن مەزمۇندا مانا مۇشۇنداق نېمە بارتى؟ مانا شۇ بارتى. مۇشۇنداق بىر ھەدىس بار دەيدۇ. شۇنىڭدەك ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى باشقا مانا ھەدىسنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھەر كۆزگە 3 كۈندە بىر قاتا مۇشۇنداق سۈرمە تارتىدىغان ئىش بارتى دەيدۇ. ئائىشەمنىڭ دېگىنىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىگە بىر ئىسمىت دەيدىغان بىر تاش باركەن. شۇ سۈرمە چىقىرىدىغان تاش. بۇنىڭدا ئۆزى ئۇخلىغان ۋاقتىدا ھەر كۆزگە ئۈچ قاتا، ھەر كۆزگە ئۈچ قاتا سۈرمە تارتىپ ياتىدىكەن. يەنى ھەر كۈنى، ھەر كۈنى ئۇخلايدۇ بۇ. ھەر كۈنى مۇشۇنداقچۇ قىلىدىكەن، قىلىتتى دەپ، مانا ئائىشەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى بولغان ئائىشەمنىڭ ئۆزى نېمىدۇ؟ مانا بۇ مۇشۇ گەپنىچۇ دېدى ئەمدى. ئۇنداق بولغاندىكىن شۇ سۈرمە تارتىشنىڭ ئۆزى ناھايىتى نېمە ئۇ؟ ياخشى بىر ئىش، ھەم سۈننەت ئىش، ھەم ئۇ نېمە؟ كۆزنىڭ ئۆزىگە مۇشۇنداق كۆرمەس بولۇپ قالىدىغان، كۆز ئاغرىيدىغان دېگەنلىكنىڭ ئۆزىگە بۇ نېمە قىلىدۇ؟ ئۇ شىپا تاپىدۇ، پايدا قىلىدۇ. ئەمدى شىپا تاپىدۇ دېگەننىڭ ئۆزىدىن، چۈنكى ئاللا تائالا شۇ خىلدىكى تاشنىڭ ئۆزىگە، شۇ خىلدىكى تاشتان مانا كۆزگە پايدا قىلىدىغان، ئاشۇ ئاغرىپ كەتسە نېمە قىلىدىغان بىر ماددا يارىتىقلىق. شۇ ماددىنىڭ ئۆزى تەجرىبە، مۇشۇ نەچچە يىلدا ئارقىلىق، تەجرىبە قىلىش ئارقىلىق بۇ تاشنى تېپىپ چىققىلى. يەنى ماھىيەتتە شۇنىڭ ئۆزى شىپا قىلمايدۇ. ئاللا تائالا شۇنى بەركەتكەن، شۇنى شۇنداق قىلدى دېگەن، ئۇنداق دېگەندىكى شۇنىڭ ئۈچۈن قىلىقلىق ئەمدى. بابۇل جۇزامى. بۇ جۇزام دېگەن كېسەلنىڭكى ئۈستىدە، كېسەلنىڭكى، مانا جۇزام دېگەن كېسەل بايان قىلىشنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. جۇزام دېگەن نېمە؟ جۇزام دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى پارچىلىندى، جەزەمە يەزىمە دەيدۇ، يەنى پارچىلىنىپ كەتتى، چۈشۈپ كەتتى دېگەن نېمىدە؟ مەنىدە. بۇ جۇزام دەپ كەلگەن بولسا، بۇنىڭكى ئۆزى، بۇ ئادەمنىڭكى مۇشۇ يۈز كۆزىدىن قىزىرىپ ئۇچان ئۆزىدە، بەدەنلىرىدىن قىزىرىپ ئۇچان ئۆزىدە بۇ بەدەننى گۆش تۇرماي، گۆشنىڭ ئۆزى چۈشۈپ كېتىپ، ناھايىتى سەتلىشىپ كېتىدىغان ئىكەن. بۇ كېسەلنىڭ ئۆزى نېمە دەيدىكەن ئەرەب تىلىدا؟ جۇزام دەيدۇ ئەمدى. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا نېمە دەيدۇ بۇ كېسەلنىڭ ئۆزىنى؟ پەس كېسەل دېسەك بولمايدۇ، تېرە كېسەل پەس دېگەن. ما دېگەن گۆش چۈشۈپ كېتىدۇ بەدەندىن. گۆش كۆزىدە بەدەن گۆش قالمايدۇ ئاساسەن. باشقا شۇنداق سەت. ئۇنداق بولۇپ كەتكەندىن كېيىن بۇ كېسەل قانداق كېسەل؟ بۇنىڭكى ئۈستىدە توختالغان گەپ. دېدى سەئىد ئىبن مىنا، ئاڭلىدىم مەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق ئەدۋا، يوق تەيرە، يوق ھاممە، يوق سەپەر. دېدى. دەپ ئاندىن كېيىن قاچقىن سەن مەجزۇمدىن. يەنى جۇزام كېسەل بولغان ئادەمدىن قانداقكى قاچىسەن، يالۋاستىن قاچقاندەك قاچ. ھەرگىز بىر يەردە تۇرۇپ قالما ئۇ كېسەل بىلەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە لا ئەدۋا. ئەدۋا يوق دېدى. ئەدۋا دېگەن نېمە گەپ؟ ئەسلى ئەدا يادۇ ياكى ئەدا يۇدى ئىدائەن دەيدۇ. يەنى نېمە قىلدى؟ ئۆتۈپ كەتتى، تاجاۋۇز قىلدى، ئۆزى تۇرىدىغان يېرىدە تۇرماي، بۇ نەرسىنى ئۆزى سىرتقا ئۆتۈپ كەتتى دېگەن گەپ. يەنى بۇنىڭكى مەنىسى ئۆزى نېمە قىلدى؟ يۇقۇش. يەنى بىر كېسەلنىڭ يەنە بىر كېسەل يۇقۇش دەيدىغان ئۇنداق بىر ئىش يوق. يەنى ئۇ كېسەلنىڭ ئۆزىدە ئۆزى ئاپتوماتىك ھالەتتە جان بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىنچى بىر ئادەمگە نېمە قىلىپ كەتتى، مېنى يۇقتى دەيدىغان بۇنداق بىر ئىشچۇ يوق. ئۇنداق بىر نېمە يوق، ئۇ چاغ ئىشچۇ يوق. بۇ بۇ ئىشنىڭ ئۆزى قانداق؟ يەنى ئەدۋا دېگەن گەپنىڭ ئۆزى. يەنى مەسىلەن، ھازىرقىدەك ئۇ يۇقۇملۇق، بۇ يۇقۇملۇق دەيمىز. بۇنداق بىر كېسەلنىڭ ئۆزى، ئۆزى ئاپتوماتىك ھالەتتە بۇنداق بىر ئىشچۇ يوق. بۇ قانداق نېمىشقا يوق؟ چۈنكى ئۇ بىر جانسىز. ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، مانا ئاللا تائالا، مانا ئاشتاق كېسەلنى يەنە بىر ئادەمگە يۇقىدىغان، ئاشتاق قىلىشنىڭ ئۆزى پەقەت ئاللا تائالا ئۇنىڭ شۇنداقچۇ بەركەتكەن. شۇ ئېتىباردا ئاندىكى ئۇ كېسەلنىڭ ئۆزى يېقىپ قېلىپ قالسا، باشقا ھەدىسكە ئاساسەن، بۇ نېمە قىلىدۇ؟ ئۇ يۇقىدۇ. ئۇنداق بولغاندىكىن سىز ئېتىقاد قىلغان ۋاقتىڭىزدا ئاشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئاشتاق ئوخشايدۇ دەپ قالماڭ. بۇنى ئاللا تائالا ئۇنىڭغا ئاشتاقچۇ بەركەتكەن، ئۇ ئاشتاق بولىدۇ. بۇ دېگەن گەپ. ۋە يەنە نېمە يوق؟ تايرا يوق. يەنى سىز ھېچقانداق ۋاقىتىڭىزدا باشقا بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى بىر ئىش قىلماقچى بولسىڭىز، ئۇنىڭكى قانداق قىلىشنى بەلگىلەش ئۈچۈن بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزى بوپتۇ يا بولماپتۇ، پالانى كۈنكەن، پوكۇنى كۈنكەن ياكى ئامىدا ئۇچار ئۇچۇپتۇ، ئالدىمغا بىر نەرسە كىرىپ كەپتۇ دەيدىغان ئىككىنچى بىر نەرسە-كېرەكتىن ئېلىپ ئۇنداقچۇ قىلماڭ. ئۇ نېمە؟ ئىسلام دىنىمىزدا يوق. نېمە ئۇ ئىسلام دىنىمىزدا يوق؟ ئىسلام دىنىمىزدا پۈتۈن نەرسە-كېرەكنىڭكى ھەممىسى كىمنىڭكى كېلىدۇ؟ ئاللادىن كېلىدۇ. بۇ رەسمىي نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ئىمان بولىدىغان گەپ. شۇ ۋاقىتتا ئىماننىڭ ئۆزى ئاندىن كېيىن 100% دەرىجىدە ئۇ ئادەم ۋۇجۇدقا ئورۇنلىشىدىغان گەپ. بولمىسا شۇ، كىچىككىنە بىر ئىش قىلىپ قويسا، ئۇنىڭكى شۇملۇق ئىزدەپ، ئانداق قىپتىكەن، ما مانداق قىپتىكەن، شۇ مانداق بولدى. ما ئانداق بوپتىكەن، مانداق بولدىكەن دەپ، مەن ئۆزىمىزنىڭكىمۇ ئۆرپ-ئادەتتە ئاددىي ھېسابلاپ، ئۇ گەپنى شۇنداق دەپ قالغان ئىش بار. ئەمما بۇنى ئۇقۇپ تۇرۇپ ئاشتاق دېسە، ئۇ خاتا بولىدۇ. ئەمما ئۇقماي تۇرۇپ، ئۆرپ-ئادەتتە ئاشتاق بولۇپ قالسا بىر گەپ. ئەمما ئۇ ئىشنىڭكى ئۆزى ھەممىسى، پۈتۈن نەرسە-كېرەكنىڭكى ھەممىسى، ۋاللاھۇ خالىقۇ كۇللى شەي. ئاللا تائالا ھەر قانداق نەرسىنى ئاللا ياراتقاندىكىن، ئۇنىڭ ئىچىدە كۆزگە كۆرۈنگەن، كۆرۈنمىگەن. ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى مەيلى كېسەل بولسۇن، مەيلى مىكروب بولسۇن، مەيلى يەنە بىر نەرسە بولسۇن، مەيلى ئۇ مىكروبتىن ئىش بولغان يەنە بىر نەرسە يۇقۇش دېگەن ئىش بولسۇن، ھەممە نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئاللا تائالا نېمە قىلغان، ئۇنى ياراتتى دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭكى يۇقۇش ياكى ئۇ دارىنىڭكى ئۆزىنى ئۇ ئادەمنى ساقايتىش دېگەن گەپنىڭ ئۆزىمۇ بىر قىلىق. قىلىق بولغاندىكىن، بىر ئىش بولغاندىكىن، ئۇنى ئاللا شۇنداق ياراتتى. ئۇ ياراتقاندىكىن، بۇ نەرسىمۇ كىمنىڭكى قولىدىن كېلىدۇ؟ ئاللانىڭ قولىدىن كېلىدىكى، ھەرگىز ئۇ نەرسىچۇ ئەمەس. مانا بۇ ئېتىباردا ئۇنداق ئىشچۇ يوق دەيدۇ ئەمدى. ۋە يەنە ھاممە يوق. مانا ھاممە دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئاۋۇيەتتە دېگەندەك، ھاممەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ باش دېگەنچۇ گەپ بولىدۇ، ئىنساننىڭكى بېشىنىڭ ئۆزىنى ھاممە دەيدۇ. ئەمدى بۇنىڭكى جەمئىسى ھاۋام. بۇ مەنىچۇ شۇ. ئەمدى بۇ يەردە ئىشلىتىلىۋاتقان مەنىنىڭ ئۆزى ھاممە دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ بىر ئۇچارلىق بولۇپ، ئەرەبنىڭكى شۇ جاھىلىيەت دەۋرىمىزدە مۇنداق بىر ئۇچارلىق باركەن. بىر ئادەت باركەن. ئۇ ئۇچارلىق قاۋۇ بولسا، مەسىلەن، بۇم دەيدۇ، مەسىلەن، ھېلىقى كېچىسى ئۇچىدىغان، ھېلىقى، نېمە شاپىلاق دەيدىغان بىر ئۇچارلىق بار بىزنىڭكى، مۇشۇ شاپىلاق دەيدىغان. مەن مۇشۇنداق بىر ئۇچارنىڭ ئۆزى، شۇ بىر ئىشنى قىلىمەن، يا بىر ئىشنى قىلمايمەن، ياكى بولماي توي قىلىمەن، بىر ئىش قىلىمەن، يا تىجارەت قىلىمەن دەپ، يول سەپەر قىلىمەن دەپ قالسا، شۇ نەرسىنىڭ ئاۋازىنى ئاڭلاپلا يا نەرسە كۆرۈپلا، ۋوي، مېنىڭ ئىشىم بۇ ئەپلەشمىگۈدەك، مېنىڭ بۇ يامان شۇملۇق بىر نەرسە چىقىپ قالدى دەيدىغان ئاشۇنداق بىر ئادەت باركەن. شۇ ئادەتكە قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ھېچقانداق ۋاقىتتا بۇنداق نەرسە يوق. ئۇ نەرسىنىڭ ئۆزى ھېچقانداق قىلالمايسىز. سىز، سىزنىڭكى ئىشىڭىزنى قانداق، قانداق بولۇشى ئاللا تائالا بۇنى ئۇقۇشى سىزگە ئەقىل بەردى. ئەقىل ئارقىلىق ئاندىن كېيىن ھەممىنى شۇنى ئويلاپ قىلىسىز، سەۋەبى دۇنيا بولغاندىن كېيىن، ئاندىن ئۇنىڭكى ئاللاغا تەۋەككۈل قىلىسىز. سىز ئۇنىڭكى ئىشىنىڭ قانداق، قانداق بولۇشىغا ئۇ ئۇچارلىق، يا ئۇ نەرسە، يا بۇ نەرسە، يا سەيشەنبە كۈنى، يا پەيشەنبە كۈنى، يا ئۇ كۈن، يا بۇ كۈن، ياكى ئا نەرسە ئۇچرىشىپ قالدى، مانا نەرسە بولۇپ قالدى، كون دېگەندەك ئۇنىڭ بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق. سىز ئىشنى قاندىكىن ئەقلىڭىزنى ئىشلىتىپ، تەجرىبىگە ئاساسەن ھەممە سەۋەبنى قىلىپ، ئاندىكى تەۋەككۈل دەپ قىلىڭ. بۇنىڭ ئاندىكى بولىدۇ. ئەمما ئا ئىش بولۇپ قالدى، مەن مانداق قىلسام بولمايدۇ. ما كۈن بولۇپ قالدى، مانداق قىلسام بولمايدۇ دېسىڭىزچۇ بولمايدۇ. ئۇنداق ئىشچۇ يوق. ھېچقانداق يوق. ۋەينا سەپەر يوق دەيدۇ ئەمدى. ئەسلىدە سەپەر دېگەن گەپ سەپەر ئاي دېگەن گەپ بولدى. مۇھەررەم ئايدىن كېيىنكى بۇ نېمە ئۇ؟ سەپەر ئاي. ئاندىن كېيىن سەپەر ئاينىڭكى ئۆزىدە، مەسىلەن، ئەرەبلەرنىڭكى ئادىتى شۇ ۋاقىت ئۆزىدە سەپەر ئاي دېگەن نېمە ئۇ؟ سەپەر ئاي دېگەن ناھايىتى ئەسكى ئاي. پۈتۈن ئەسكى قىلىقنىڭكى ھەممىسى شاياتۇللا، مۇشۇ نېمىنىڭ ھەممىسى شۇ ئاينىڭ ئۆزىدە ئاشۇنداق ئازاد بولۇپ، نېمە قىلسا ناھايىتى ئۇگىسىنى چىقىپ، ماشۇنداق بولۇپ كەتكەن ئاي. ئۇنداق بولغان ئۇ ئاينىڭ ئۆزىدە بىر يەرگە تولا بارماسلىق كېرەك، سەپەر قىلماسلىق كېرەك، ئانداق قىلماسلىق كېرەك، مۇنداق قىلماسلىق كېرەك دەيدىغان مۇشۇنداق بىر نېمە باركەن، ئېتىقادچۇ باركەن. شۇ ئېتىقادقا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سەپەرنىڭكى ئۆزى يوق. يەنى سەپەر ئاينىڭ ئۆزى دېگەن ئۆزى يامان ئاي، بولمايدىغان، ياخشى بولمايدىغان ئاي دەيدىغان ئۇنداق بىر ئىش يوق. ئۇ ئايرەم سىزنىڭكى بۇ ئىنسانلارنىڭ قىلغان ئىشى بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق. ھەم ئۇنى قىلالمايدۇ، ئۇنى تەسىرچۇ قىلالمايدۇ، تەسىر قىلمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى تۆۋەندە دەيدۇ، سەپەر دېگەن نېمە دېگەن ۋاقتىمىزدا يەنە باشقا بىر مەزمۇننىچۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇ سەپەر دېگەن. ۋە قېچىپ كەتكىن سەن مەزلۇم. مەزلۇم بولغان كىشىدىن قانداقكى قاچىسەن يولۋاسسى. يولۋاسسى قاچقاندەك ئۈركۈپلا قېچىپ كەت. ھەرگىز بىر يەردە شۇ ئارىلىشىپ شۇ تۇرما. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېدى. دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىمام بۇخارىي بار رىۋايەت قىلغان ھەدىسىنىڭ ئۆزىدە بۇ يەردە مەزلۇم ئاشۇنداق كىشىلەر بىلەن بىر يەردە تۇرما دېدى. لېكىن باشقا جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىلغان رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق كىشىنى ئۆزىنى ئەكىرىپ، كىچىرىپ بىللىچۇ تاماق يە، بۇ تامىقىڭنى يە دېگەن مەزمۇندا ھەدىسى بار. ئۇنداق بولغاندىكىن بۇنى نېمە دەيمىز؟ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە بۇ ھېلىقى مەزلۇم كىشىنىڭ ئۆزىنىڭكى، مەن ئۇ يەردە سەن ئۇنىڭدىن قاچ دېگەن گەپنىڭ ئۆزى، چۈنكى بۇ كېسەلنىڭ ئۆزى بۇ سەبەبىي دۇنيا بولغاندىكىن، سەبەبىي دۇنيا بولۇش ئارقىلىق مۇشۇنداق بىر ئارىلىشىپ، تېگىپ، قول بىر نەرسە بولۇپ قالسا، ئۇ چاغدا يۇقۇشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئاللا شۇنداق يارىتىپ قويغان. ياراتقاندىكىن بەلكىم شۇنىڭ ئۆزى ئىككىنچى بىر ئادەم، ساق ئادەمگە تەسىر قىلىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بۇ كېسەل ئۆزى ئايەگە تەسىر قىلىشى مۇمكىن. چۈنكى بۇ كېسەل بەك قورقۇنچلۇق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدىكىن بۇ يەنە مەن بۇ ماددىي مۇشۇنداق ئېھتىياتنىڭكى ھەممىنى شۇ قىلىش كېرەك. ئۇنداق بولۇپ بىر يەردە تۇرما دېگەن مۇشۇنداقچۇ گەپچۇ بولىدۇ. بۇ يەردە لا ئەدۋا دېگەن نېمە گەپ ئۇنداق بولسا، لا ئەدۋا دېگەن گەپ ئۇ يەردىكى يۇقۇم يوق دېگەن گەپنىڭ ئۆزى. بىز كېسەلنىڭ ئۆزىدىن، ئۆزى نېمە قىلمايدۇ، ئاشۇنداق ئۆزىدە بار دېگەننىڭ ئۆزى دېدۇق ئەنە. بۇچۇ. ئەمما مانىدەك مەسىلەن، ئۇنىڭدا ئاللا تائالا مۇشۇنداق يۇقۇمنى ئۆزى ياراتقان بولسا، ئۇنىڭ ئامالىنى قىلىش ئارقىلىق ئۇنداق بىر كېسەل بولغان ئادەمنىڭكى يېقىندا تۇرماسلىقى كېرەك. يۇقىدىغان مۇنداق بولۇپ قالسا. چۈنكى ئاللا ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى يۇقىدۇ. ئۇنىڭ ئۈچۈن قىلىپ قالىدۇ. دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن باشقا سەھابىلەرنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، ئۇ چاغنىڭ مۇشۇنداق يېگەنتى دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ بىلەن بىللە ئارىلىشىپ نېمە قىلماي، سەن بىر يەردە تۇرۇپ يە، دەپ مۇشۇنداق دەپتىكەن. بۇ نېمە ئۇ؟ ئۇ شۇ چاغدا ئۇنىچۇ يېدى. مۇشۇنداق دېگەنتى دېسەك نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا بۇ دۇرۇسچۇ بولىدۇ ئەمدى. بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى شۇ ئىككى ھەدىس بىلەن بۇ يەردە ئىككىسىنىڭ ئۆزى زىت كېلىپ قالغان ۋاقىتتا بۇنىڭغا جاۋاب بېرىشتە ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى بۇ يەردە ئالتە، يەتتە خىل، بەش، ئالتە دانە جاۋاب بېرىدۇ. ئالتە دانە. ئەمدى بۇنىڭكى بىرسىدە، بۇ يەردە ھېلىقى يۇقۇملۇق، ئۇنى يوقىلىش ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردە مەزلۇم بولغان ئادەمدىن بۇنى قاچ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە ئۈچۈن بولىدۇ دېسە، مەزلۇم بولغان ئادەمنىڭكى خەتەرلىك ئەھۋالىنى رىئايە قىلىپ، بۇ بەك خەتەر كېسەل دېگەن گەپ بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى ساغلام، بەدىنى ساغلام بولغان ئادەمنىڭ ئۆزى ئۇ چاغدا ئاپەتتىن، ئۇ چاغدا بۇ ئادەمگە مۇشۇنداق بىر مۇسىبەت يەتسە، ئۇنىڭكى ھەسرىتى ناھايىتى شۇ نېمە كېتىدىغان گەپ، يۇقىرى كەتكەن گەپ. كۆردۈڭلىمۇ دەپ ئادەم بىئارام بولۇپ، مۇشۇنداق بولغان گەپ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا بىر ھەدىسنىڭ ئۆزىدە، سىلەر مەزلۇم بولغان كىشىلەرنىڭ ئۆزىگە مۇنداق قارىماڭلار دېگەن مەزمۇندا مۇشۇنداق نېمە باركەن، ھەدىسچۇ باركەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىككى ھەدىسنىڭ ئۆزىدە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇ نېمە يوق، ئۇنىڭدا زىددىيەتچۇ يوق دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ ئەمدى. ئىمام بۇخارىي ئەمما ئۇ ھەدىسنىچۇ ئۇنداقچۇ رىۋايەت قىلماقلىق. بابۇن ئەل-مەننۇ شىفائۇن لىل ئەينى. بۇ مەن، بۇ بىر بابتۇر. مەن دېگەن بۇ ئۆسۈملۈك شىپادۇر كۆزگە. كۆز ئاغرىپ كەتكەن ۋاقتىدا ئاشۇ مەننىڭ ئۆزىنى ئىشلەتسە، كۆز نېمە قىلىدۇ؟ ساقىيدۇ. دېگەن ئۈستىدىكى نېمە ئۇ؟ بابتۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى مەن دېگەن نېمە؟ ئەمدى بۇ يەردە مەن دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبچە گەپ بولۇپ، بۇ قۇرئانى كەرىمدە ئاللا تائالا بەنى ئىسرائىلنىڭ ئۆزىگە مەن دېگەن ئاشۇ بىر يېمەكنىڭچۇ چۈشۈرگەن. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ دەۋاتقىنى شۇمۇ ياكى باشقىمۇ؟ بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى بۇ يەردىكى بۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ مەننىڭكى ئۆزى مۇشۇ كۆزگە شىپا دېگەن يەردىكى مەننىڭ ئۆزى بەنى ئىسرائىلنىڭ ئۆزىگە ئاللا تائالا چۈشۈرگەن بىر يېمەك بارتى. ئۇ يېمەكنىڭ ئۆزى ھەر كۈنى مانا ئەتىگەندە بۇلارنىڭكى ئاشۇ دەرەخلىرىگە ئاشۇنداق، ھېلىقى نېمىدەك، ئاشۇ قورۇدەك، ئاپئاق بىر نەرسىگە، يۇمشاق بىر نەرسىگە دەرەخكە شۇنداق چۈشىدىكەن. چۈشكەندىن كېيىن بۇنى ئەرزى قاپسا بۇلار، ئۇندىن كېيىن بۇنى ئاپىرىپ، بۇنى تېرىپ، يىغىپ، ئاندىن كېيىن كېچىچە، كەچكىچە بۇنى شۇ يەيدىغان گەپكەن. بۇ نېمە ئۇ؟ مەن. يەنى مەن دېگەن گەپنىڭ ئۆزى مانا مۇشۇ. مۇشۇدىن نېمە ئۇ؟ ئىبارەت. مانا مۇشۇنى دەيمىز ئۇنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن گېپىنىڭ ئۆزىدىن مانا مۇشۇچۇ چىقىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنە بەزەنلەر نېمە دەيدۇ دېسە، مەننىڭ ئۆزى ئىمتىناندىن نېمە؟ ئىشتىقاق. ئىمتىنان دېگەن نېمە؟ مەندىن يەمۇن دېگەن مىننەت قىلدى. يەنى مىننەت قىلدى دېگەن گەپ، يەنى بىر ئادەم ئېھسان قىلدى. يەنى بىر ئادەمنىڭ ھېچقانداق كۈچى يوق، ئۇنىڭكى ھېچقانداق بىر تەسىرى يوق، كەسپىمۇ يوق. شۇنداق ئارقىلىق بۇ ئادەم موككا توپۇپ قالغان نەرسىلەرنىڭ ئۆزىنى دەيدۇ، ئۇنى مەن دەيدۇ. مەن دېگەندىن كېيىن، ئاللا تائالا بەنى ئىسرائىلغا ئاشتاق مېۋە، ئاشتاق يېمەكنى بېرىشنىڭ ئۆزى ھېچقانداق ئىشلىمەي، ماددىي دۇنيا، سەۋەبىي دۇنيا، ئۇنى ئىشلەش كېرەك، ھەر خىل مانا بىر قانچە ئاي جەريان كېتىدۇ. ئۇنداق قىلماي، ئاللا تائالا بۇلارنىڭكى ئۆزىگە ئاشتاق بىر يېمەكنى بەرگەندىن كېيىن، ھېچقانداق جاپا تارتماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلىگە ئالاھىدە مەن مۇشتاق بەردىم دېگەن نېمەتكە ئاساسەن قىلىنغان نېمە ئۇ؟ يېمەك. بۇ يېمەكنىڭ ئىسمى نېمە دەپ ئاتايمىز ئۇنى؟ مەن دەپ نېمە قىلىمىز ئۇنى؟ ئاتايمىز دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن مەن دېگەن گەپنىڭ ئۆزى مۇشۇ دەرەخنىڭ ئۆزىدە شۇ چۈشۈپ، مۇشۇغا ئائىت بولغان بارلىق ھېلىقى يۇمشاق، ئۇنى چىشلەشمۇ يوق، ئۇنى ئۆزلۈكىدىن ئاشتاق، ئۇنىڭكى ھېلىقى تۈپىمۇ يوق، ياكى بىر يىل نېمە نەرسە يوق، ئاشتاق ئۆزلۈكىدىن ئىنسانلار تېرىمىسى چىقىپ قالدى. چىقىپ قالغان ھەممىسى نېمە بولىدۇ؟ مەن بولىدۇ، مەننىڭ ئىچىدە كەمەتۇن دېگەن شۇنىڭ قاتارى دېگىنى شۇ، شۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ مەنە ئېيتىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنداق بىر مەننىڭكى ئۆزى، بۇ مەننىڭكى ئۆزى قانداق قىلىپ كۆزنىڭ ئۆزىگە شىپا دېسە، ئۇ چاغدا ئۆلىمالىرىمىز دەيدۇ، بۇ مەننىڭ ئۆزى، شۇ نەرسىنىڭ ئۆزى، ئۆزىنىڭ، ئۆزىنىڭ سۈيى، ئۆزى نېمىسى ئەمەس، شىپا ئەمەس. ئۇنىڭدا ئاندىن بىر قانچە نەرسە باركەن. شۇ نەرسىگە ئۆزىنى ئارىلاشتۇرۇپ، ئاندىن كېيىن كۆزگە تېمىتىپ، مۇشۇنداق ئىشلەتسە، ئۇ چاغدا ئۇنىڭ سۈيى پايدا قىلىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ بۇ دەيدۇ ئەمدى. دېدى ئەمر ئىبنى ھۇرەيس. ئاڭلىدىم مەن سەئىد ئىبنى زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، سەئىد ئىبنى زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن دېدى سەئىد. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئەل كەمەتۇ مىنەل مەن دەيدۇ. ئېشەك قالپىقى مەننىڭ قاتارىدىندۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى مانا ھازىر دېگەندەك، قانداقكى ئېشەك قالپىقىنىڭ ئۆزى، بىز ئېشەك قالپىقى دەيمىزغۇ، ما يەردە، بىر نەرسە دەپ ئىشلىتىدۇ. بۇ ئېشەك قالپىقى دېگەن ئەنە شۇ ھېلىقى دەرەخنىڭكى، باغنىڭكى تەھتىدە، يا ئۇ يەر بۇ يەردە ھېچقانداق بىر نەرسە قىلماستىن، يا ئۇرۇق چاچماستىن ئۆزىگە ئۆسۈپ قالغان نەرسە بۇ. ئۆسۈپ قالغان نەرسە. ئۆسۈپ قالغان نەرسە بولغاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئېشەك قالپىقى بولىدۇ دەپ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇمۇ بەنى ئىسرائىلغا ئاللا تائالا بەرگەن ئېھسان تەرىقىسى بەرگەن مەننىڭ قاتارىدىن بولىدۇ. شۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. شۇنىڭ ئۈچۈن قاتارىدىن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېشەك قالپىقىنىڭكى سۈيى مانا شىپادۇر كۆزگە. كۆزگە نېمە؟ شىپا. كۆزگە شىپا دېگەننىڭ ئۆزىدىن ئۇنىڭكى سۈيى ئۆزى زەھەركەن. جىق يېسە ئۇ ئېشەك قالپىقى ئادەم ئۆلتۈرىدۇ دەيدۇ. ئەمما بۇنىڭكى شىپا بولۇشىنىڭ ئۆزى، بۇ نېمە دېسە، ئۇنىڭكى بىر قانچە باشقا نەرسە بار قوشۇپ، شۇنىڭ بىلەن ئاققان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇ ئاساس بولۇپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن كۆزدىكى ئاشۇنداق ئاغرىق، قىزىل، ئۇنداق كۆزى ئاغرىپ كەتكەن ياكى كۆرمەسلىك مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ شىپا قىلىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. دېدى شۇبە، خەۋەر بەردى ماڭا ھەكەم ئىبنى ئۇتەيبە. بۇ كىشى ھەسەن ئىبنى ئۇرانىدىن، بۇ كىشى بولسا ئەمر ئىبنى ھۇرەيستىن، ئەمر ئىبنى ھۇرەيس بولسا سەئىد ئىبنى زەيدتىن، سەئىد بۇ كىشى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. دېدى شۇبە، ئۇ ۋاقىتتاكى ھېدىس بايان قىلىۋەردى ماڭا بۇ ھېدىسنى ھەكەم. مەن ئىنكار قىلمىدىم مەن. ئۇ ھەكەمگە مەن ئابدۇللا مەلىكنىڭكى ھېدىسى مەن نېمە قىلمىدىم، ئىنكار قىلمىدىم. يەنى بۇ يەردە ھېلىقى، ئوتتۇرىدىكى راۋىينىڭكى مۇتتەسىل يا مۇتتەسىل ئەمەس ئىكەنلىكىنى بۇ يەردە ئىمام بۇخارى بۇ رىۋايەت قىلىۋاتىدۇ. ئەمدى بۇ كەمەتۇننىڭكى ئۆزىنى جۇدرىيۇل ئەرزى، دەپ مۇنداقچۇ ئاتىلىدىكەن. كەمە دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. كۆز ئاغرىققا بۇ دارا دېگەنچۇ گەپ بولىدۇ. كۆز بەك كۆرىدىغان، نېمە قىلىدىغان دېگەنچۇ گەپ دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى بۇ سۇنىڭ ئۆزى قانداق قىلىش كېرەك، نېمە قىلىش كېرەك دېگەندە بىر قانچە نېمە دەپتۇ، بۇ ھېلىقى تېبابەتنىڭ ئۆزى تەجرىبىگە ئاساسەن قىلىدىغان ئىش دەپ ئەمدى. بابۇل لۇدۇدى. بۇ ئىنساندىكى ئاغزى ئىككى تەرىپىگە چىقىدىغان بىر يارا بار، جاراھەت. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ مۇشۇنى بايان قىلىشتىكى باب بۇ دەيدۇ. لەدۇد دېگەن، لەددۇ دېگەن گەپنى، لەد دېگەن گەپنىڭ ئۆزى ئىنساننىڭكى ئىككى باۋۇ جاۋۇققا چىقىدىغان نېمە باركەن؟ بىر يارا بار. يارا. شۇ يارىنىڭكى ئۆزى نېمە دەيدىكەن؟ ئۇنى ئەرەبچە تىلدا لۇت دەيدىكەن. لۇدۇد دەيدىكەن. مانا مۇشۇ كېسەلنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئىنسانلارنىڭكى ئاغزىغىچە چىقىدىغان ئىكەن. مۇشۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ، نېمە دەپ بار؟ مانا مۇشۇ توغرىلىق نېمە ئۇ؟ ھەدىس، باب دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس ۋە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مېنى سۆيۈپ كەتتى. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلگەن ئىدى. يۈسۈپ يېنىپ كەتتى، ئەبۇ بەكرى شۇنداق سۆيۈپ كەتكەن ئىدى. دېدى ئابدۇللا ئىبنى ئابباس ۋە دېدى ئائىشە، بىز لەت قىلدۇق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاغزىغا جاۋىغىدىن دارىنى قوشتۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاغزى نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە؟ ئاغرىغان ۋاقتى ئۆزىدە. يەنى ئاغرىغان ۋاقتى ئۆزىدە شۇ تاز كېسەل ياتقان ۋاقتى ئۆزىدە ئىككى جاۋىغىدىن دارىنى قوشۇپ، مۇشۇنداقچۇ قىلدۇق. بۇنى لەتتە دەيدۇ. ئىككى جاۋۇقنىڭ ئۆزىگە. مۇشۇنداقچۇ قىلدۇق. قىلساق، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بولدى، ئىشارەت قىلدى بىزگە، لا تەلۇددۇنى. مېنىڭ ئاغزىمغا مەجبۇرىي بۇ دارىنىچۇ قوشماڭلار. دەپ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ ئىشارەت قىلدى. شۇنىڭ بىلەن دېدۇق. نېمىشقا بۇنداق دەيدىغاندۇ دەپ، نېمە ئۈچۈن قوشماڭ دەيدىغاندۇ دېگەن سەۋەبىنى دەپ دېدۇق. نېمىشقا؟ نېمىشقا ئۇنداق قىلغاندۇ دېسەك، كاراھىيەتۇل مەرزى لىدداۋائى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردە توسۇشى، مانا كېسەل ئادەمنىڭ ئۆزىنى، دارىنىڭكى ئۆزىنى نېمە قىلىشى، سەت كۆرۈشى. يەنى كېسەللىك باشلاپ بولغاندا ھەر قانداق ئادەم نېمە قىلىدۇ؟ دارىنىڭ ئۆزى سەت كۆرىدۇ، ئوبدان بولمىغاندىكىن. مانا بۇ ئىشنىڭ ئۆزى شۇ ئىشتۇر دەپ شۇنداقچۇ دېدۇق. بىز شۇنداق ئويلاپ قاپتۇق دەيدۇ. ئويلاپ قالغاندىكىن ئۆلۈپ قاپتۇق دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھوشىغا كېلىۋىدى، ھوشىغا كېلىۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلەم ئەنھەكۇما ئەن تەلۇددۇنى. مەن سىلىنى ماڭا ئىككى جاۋۇغۇمدىن، لەددە يەلۇددۇ، ئىككى تەرەپتىن ئاغزىنى مەجبۇر، ئاشۇنداق قوشقاننىڭ ئۆزىنى، دارىنىڭ ئۆزى شۇ لەددۇ دەيدۇ. مېنىڭكى ئاغزىمغا مەجبۇر، مۇشۇنداق ئىككى ئاغزىمنى ئىككى تەرىپىدىن ئېچىپ، مەن مۇشۇنداق قوشۇشنى مەن سىلىنى توسمىدىممۇ؟ قوشماڭلار دېمىدىممۇ؟ دەپ شۇنداق دېگەندىكى دېدۇق بىز، ۋاي سىلىنىڭكى مۇشۇنداق قوشۇشلىرىنىڭكى ئۆزى نېمىدۇر ئۇ؟ مانا كېسەل ئادەمنىڭكى دارىنىڭ ئۆزىنى سەت كۆرگەنلىكتۇر دەپ قېپتۇق. شۇڭا بۇ كۆز كۆرگەن، شۇڭا قالغان نورمال كېسەللىك ئادەمدەك سىلىمۇ مۇشۇنداق مېنى قوشماڭ دېگەن ئوخشاي دەپ قېپتۇق. سىلىنىڭكى رەسمىي پەيغەمبەر بۇ ئېتىبارەن بۇنداقچۇ دېمىگەندۇ دەپ قاپتۇق دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. لا يەبقا فىل بەيتى ئەھەدۇن ئىللا لۇددە دەپتۇ. ئەمىسە باقى قالمايدۇ مۇشۇ ئۆيدە. ھازىر مېنىڭ قېشىم بار مۇشۇ ئۆينىڭ ئۆزىدە ھېچقانداق بىر كىشى مېنى باقى قالمايدۇ. مېگەرلا بولسا ئۇ ئادەم قانداق بولىدۇ؟ لۇت قىلىنىدۇ. يەنى قانداق؟ ئۆزىنىڭ ھاياتىنىڭ ئاخىرىدا ئاشۇنداق ۋاقىتتا ئاغزىغا دارىنى مەجبۇرلاپ قوشىدىغان ئىشقىچۇ مۇپتىلا بولۇپ قالىدۇ دەپ مۇشتاقچۇ دېدى دەيدۇ. بۇ نېمە؟ بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھۆكمىگە ئۇنىمىغانلىقتىن بولغان گەپ. ھالۇكى مەن قارايمەن، مېگەر ئابباسنىچۇ ئۇنداقچۇ ئەمەس دەيدۇ. ئابباس ئۇنداق قىلمىدى دەيدۇ. قالغانلىرىنى ئاپىرىپ، ۋاي قىلدى، ۋاي قىلدى دەپ مۇشۇنداق قىلدىڭلار. چۈنكى بۇ ئابباس شاھىت بولمىغان ئىدى، ئۇ ئابباس سىلىگىچۇ شاھىت بولمىغان. سىل بار يەردە يوق، يوق بولغاندىكىن ئابباس ئەسلى باركەن، ئۆزىنىڭ تاغىسى. يەنە بىر رىۋايەتتە ئابباس مۇشتاق قىلدى دەپ مۇشتاق قىپتىكەن، لېكىن كېيىن نېمە قىلدى، بىر ئىش بولۇپ چىقىپ كېتىپ مۇشتاق قىپتىكەن. قاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرمەپتىكەن، ئاندىن كېيىن ئابباس يوقكەن. ئابباس يوق بولغاندىن كېيىن شۇ ئابباسچۇ يوق دەپ مۇشتاقچۇ دەپتىكەن. يەنى دېمەك، مۇشۇ لۇت دېگەن گەپنىڭ ئۆزى، بۇمۇ بىر ھېلىقى ئىككى تەرەپتىن ياغ چىقىدىغان بىر كېسەل بولۇپ، ئۇ چاغدا مۇشۇنداق ئىككى تەرەپتىن نېمە قىلىدىغان، مۇشۇنداق بىر كېسەلنىڭ ئۆزىدە ئاشۇنداق دارى قوشۇپ ئاشۇنداق قىلىدىغان بىر ئىشكەن. مانا مۇشۇنداق قىلسا ئاشۇنداقچۇ قىلسا بولىدىكەن دەيدۇ. بۇ پەقەت، يەنى شۇنداق قىلىڭ دېگەنلىك نېمە ئەمەس. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاياتى ئاغرىپ قالغان ۋاقتىدا مانا مۇشۇ ئىشنىچۇ قىلغان دېگەن گەپ ئەمدى. يەنە ئۇممۇ قەيس دېگەن ئايالدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇممۇ قەيس، كىردىم مەن، مەن ئۈچۈن بولغان بىر بالا بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغىچۇ كىردىم. مېنىڭ بالام بىلەن بىللە، ئوغلۇم بىلەن. ۋە جەزمەن مەن ئىلاق قىلغان ئىدىم، مەن شۇ بالامنىڭكى ئۆزىنى ئۆزرە دېگەن كېسەلدىن. ئىلاق قىلغان ئىدىم دېگەن گەپ، بۇ ئىلاق قىلغان ئىدىم دېگەن گەپ، ئۆزرە دېگەن گەپنىڭ ئۆزى كىچىك بالا، ئۆزى كىچىك بالا ۋاقتى ئۆزىدە ماۋۇ كىگىدىكى كاناينىڭ ئۆزى يوغىنىپ قالغان بىر كېسەل بار. ئۇ كېسەلنىڭ ئۆزى قانداق بولىدۇ دېسە، شۇ كېسەلنىڭ ئۆزى مۇنداق كىگىدىنىڭ ئۆزى بوغۇزى ئاغرىپ قېلىپ، ئۇنىڭ بىر ئىششىپ قالغان ئىش باركەن. ئىششىپ قالغاننىڭ ئۆزىنى ئۆزرە دەيدىكەن ئەرەبچىدە. شۇ ئۆزرە شۇنداق بىر كېسەل بولغان بولسا، بۇنىڭكى ئۆزىنى قانداقكى ئاغزىغا بىر ئادەم ئالىقىنى نېمە قىلىپ، مۇنداق بىر كۆتۈرۈپ قويسا، شۇنىڭ بىلەن نېمە قىلىدىكەن، ساقىيدىكەن. بۇنى نېمە دەيدىكەن ئەرەبچىدە؟ ئەئلەقە يۇئلىقۇ ئىئلاق. شۇ دەيدىكەن. مەن مۇشۇ ئىشلىكى ئۆزىنىمۇ، مەن كىچىك ۋاقىت ئۆزىدە شۇنداق، مۇشۇ كىگىدىم ئاغرىپ قالغان ۋاقتىدا ئاتامنىڭكى ئىنىسىنىڭ بىر ئايالى بارتى. ئايشە ئاچام دەيتتۇقمۇ؟ شۇ ئايالنىڭ ئۆزى، ۋاي، ئىككى تۇغقان ئايالنىڭ ئۆزى ئاشتاق ساقىيدىكەن دەپ مېنى ئاشۇ چىقارتقان. ئاشۇ شۇنداق قىپتىمۇ ساقىيىپ قالغان، شۇ يادىمدا بار ئەمدى. بەلكىم شۇ ئوخشايدۇ دېدىم ئۇ كېسەلنى. يەنى ئىغلاق دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. شۇنىڭ بىلەن يەنە ۋە جەزمەن ئىغلاق قىلدىم دېگەن گەپ، جەزمەن كۆتەردىم مەن شۇ بالىنى ئۆزرە دېگەن كېسەلنىڭ جەھىتىدىن. ئۇ ئۆزرە دېگەن كېسەلنىڭ ئۆزى ئاشۇ چىققان بولۇپ، بوغۇزى ئاغرىيدىغان، شۇ كېسەلنىڭ يوغىناپ قالغاندىن كېيىن مەن شۇ بالىغا ئۆزرىنىڭكى، يەنى شۇ كېسەلنىڭ جەھىتىدىن بولغانلىقى ئۈچۈن، بوغۇزىنى ئۆزى ئاغزى بىلەن تىقىپ مۇشۇنداق كۆتەرگەن ئىدىم دەيدۇ. مۇشۇنداق قىلغان ئىدىم. داۋا يوغىنىپ كەلدى، ئەمدى كۆتەرگەن ئىدىم. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئەلا ما تەزئەرنە ئەۋلادەكۇننە بىھازەل ئىلاق» دەپتۇ. نېمىگە ئاساسەن كۆتەردىڭلار؟ سىلىنىڭكى بالىلىرىڭنى مانا مۇشۇ نېمىگە ئاساسەن مەن داۋالىدىڭلار؟ نېمىگە ئاساسەن مۇشۇنداق ئەزىر قىلدىڭلار؟ مۇشۇنداق كۆتەردىڭلار؟ مۇشۇ ئىملاق بىلەنكى، ئىلاق، يەنى ئەسلى ئىئلاق دېيىش كېرەكتى. ئىلاق دەپتۇ. يەنى ئىلاق بىلەنكى مۇشۇ كۆتۈرۈشلەر سېنىڭ بالىلىرىڭ نېمىگە ئاساسەن مۇشۇنداق كۆتەردىڭلار؟ بۇ بولامدۇ بۇ ئىش؟ دەپ ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئەلەيكۇننە بىھازەل ئۇدىل ھىندى.» سىلەر لازىم تۇتۇڭلار، مۇشۇ ئۇدى ھىندىنىچۇ لازىم تۇتۇڭلار. داۋاملىق مۇشۇنداق بالىلىرىڭ بوغۇزى ئاغرىپ قالدى، بىر ئىش قىلىپ قالسا، سىز بۇنى ئىشلىتىپ، بۇنى يەپ مۇشۇنداقچۇ داۋالىتىڭلار. چۈنكى بۇ ئۇدى ھىندى دېگەن بۇ دارىنىڭ ئۆزىدە، مانا بۇ خام دارىنىڭ ئۆزىدە يەتتە دانە شىپا بار. بۇ يەتتە دانە شىپانىڭكى نېمىسىدە، ئىچىنىڭ قاتارىدىندۇر بېقىن ئاغرىش. يەنى نېمە قىلىش؟ زاتىل جەرم دەيدۇ، ئايرىم كەلدى بۇ بابنىڭ ئۆزىدە. يەنى ئۇ بىر ئادەمنىڭكى مۇشۇ قورسىقىنىڭكى بېقىن تەرەپ ئىچكى ئەزانىڭ ئۆزى ئاغرىيدىغان، مۇشۇ ھېلىقى مىكروبلىنىپ، شۇ قىلىش ئارقىلىق بىر كېسەل باركەن. بۇ مۇشۇ ئۆپكە كېسەلنىڭكى نېمىسى. شۇ نېمە دەيدىكەن، ئۇنى زاتىل جەرم دەيدىكەن. مانا مۇشۇنىڭ پايدا قىلىدۇ. شۇ ئادەم ئاغرىپ قالسا، شۇنى سوقۇپ، ئاشۇنى ئېزىپ، ئاشۇنداق يېسەڭلارچۇ بولىدۇ. قانداق قىلىنىدۇ دېسە، مانا يۇسئەتۇ مىنەل ئۆزرەتى. مانا ئۇ بۇنىدىن قۇژۇلىدۇ، شۇ دارىنى ئۆزۈر دېگەن كېسەلنىڭ جەھىتىدىن. ئەگەر ئاشۇنداق ئۆزۈر دېگەن كېسەل بولۇپ قالغان بولسا، بىر بوغۇزى ئاغرىپ، ئاشۇنداق ئاغرىپ قالغان بولسا، سىز بۇنى سوقۇپ، ئۇدى ھىندىنى ئاپىرىپ، ئۇنداق قىلىپ، ئاندىن كېيىن بۇنىدىن ماڭغۇزۇپ، ئاشۇنداق قىلساڭلار، ئۇ چاغدا بۇ بالا ساقىيدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ دېگەنتى. ۋە يەنە ئاغزى قۇژۇلىدۇ ئۇ كېسەلنىڭكى، ئۇ ئۇدى ھىندىنىڭ ئۆزىنى زاتىل جەنبىدىن. زاتىل جەنبىدىن ئىبارەت بولغان كېسەل بولغان بولسا، ئۇ چاغ ئاغزى قۇژۇلۇپ ئىككى تەرىپىدىن، يەنى نېمە، ئاغزىنىڭ ئۆزىدىن، ئاندىن كېيىن بۇ زاتىل جەنب دېگەن بېقىندا ئاغرىيدىغان، شۇ ئۆپكىنىڭكى سۇغا يېتىپ كېتىپمۇ يا سۇ بىر نەرسە بولۇپ، شۇ بولىدىغان، يەنى ئىلتىھابتىن كېلىدىغان نېمە ئىكەن، ئۇ كېسەلكەن. مانا مۇشۇندىن پايدا قىلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاڭلىدىم مەن، زۆھرى رەھمەتۇللا دەيدۇ. بايان قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە ئىككىنى ۋە بايان قىلمىدى، بىزلەرگە بەشنى بايان قىلمىدى. يەنى ئىككىنى بايان قىپتۇ، ئۇ ھىندىنىڭكى شىپاسى دەپ. بىرسى زاتۇل جەن، يەنە بىرسى مۇشۇنداق ئۆزرە دېگەن كېسەل بولۇپ قالسا، ئۇشا بۇ پايدا قىلىدۇ دەپتۇ، بەشىنچى بايان قىلماپتۇ. دېگەندە دېدىم مەن دە سۇپيانغا، بۇ ھەدىسنى رىۋايەت قىلغان سۇپيانغا ئەلى ئىبن ئابدۇللا، جەزمەن مەمەر دەيدۇ. ئەلاتۇ ئەلەيھى دەپ رىۋايەت قىلىدۇ. ئەنھۇ ئەمەس، ئەلەيھى. ئەلانى ئىشلىتىپ مۇنداقچە رىۋايەت قىلىدۇ دېسەم، دېدى بۇ سۇپيان، لەم يەھپەز. ئۇ ئېسىگە ئالالماپتۇ، ساقلىيالماپتۇ. پەيغەمبەر، ئۆزىنىڭ كېيىن ئۈستىدىكىلەردىن نېمە رىۋايەت قىلالماپتۇ. مانا ئۇنى ئېسى ساقلىيالماپتۇ. گەپ شۇ بولماسا دېگەن ئىدى. مانا پەيغەمبەر نېمە دېگەن ئىدى؟ ئەلاتۇ ئەنھۇ دېگەن ئىدى. ياكى ئۇندىن كېيىنكى راۋى. مەن ئۇنىڭغا نېمە قىلدىم؟ ئەلاق قىلدىم. يەنى مەن ئۇنىڭكى بوغۇزىنى كۆتەردىم. شۇ بالىدىن ئەنھۇ دېۋە، ئەلەيھى ئەمەس، ئەنھۇ دەپ ئىشلىتىلىدۇ دەپتۇ. مانا مەن ساقلىۋالغان ئىدىم، ئەلەقتۇ ئەلەيھى ئەنھۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى مەن زۆھرىنىڭ ئاغزىدا ساقلىۋالغان ئىدىم، دەپتۇ سۇپيان. ۋە سۈپەتلىدى ئىمام سۇپيان رەھمەتۇللا ئەلەيھ، ھېلىقى بالىنىڭ ئۆزىنى مانا يۇھەننەكۇ فىل ئىسبەئ. يەنى ئېغىز ئالدۇرۇلىدۇ بارماق بىلەن. بارماق بىلەن ئېغىز ئالدۇرۇلىدۇ دېگەن گەپ، بارماقنى ئاغزىغا تىقىپ، مۇنداق كۆتۈرىدۇ دېگەن گەپ بولىدۇ. مۇشۇنداقچۇ قىلىدۇ. ۋە كىرگۈزدى سۇپيان ئۇ بالىنىڭكى نېمىگە؟ بوغۇزىغا. بارمىقىنى نېمە قىلدى؟ كىرگۈزىدۇ دەپ مۇشۇنداق دەپتۇ. يەنى بۇ ئىلاق قىلدى دېگەن گەپ، يەنى شۇ كېسەل بولۇپ قالسا، بۇ بوغۇز ئاغرىپ قالغان بولسا، ئۇ چاغدا بارماقنى ئۆزىنى ئانىڭ ئىچىگە تىقىپ، ئاندىن كۆتۈرۈپ مۇشۇنداقچۇ قىلىدۇ دەپتۇ. گەپ شۇ بولماسا خالايدۇ، بۇ پەيغەمبەر بۇ گەپنىڭ ئۈستىدە ياكى راۋى، ئۇ بالىنىڭكى ئېغىزىنى، ئېغىز ئاچىشنى، بوغۇزىنى كۆتۈرۈشنى ئۆزىنىڭ نېمىسى بىلەن، بارمىقى بىلەن. بارمىقى بىلەن مۇنداق تىقىپ كۆتۈرۈشنىڭ ئۆزىنى دەيدۇ ئۇنى، ئىلاق دەيدۇ. ۋە دېمىدى، ئەلاقۇ ئەنھۇ دەپ ھېچقانداق بىر نەرسە دەپ باقمىدى. ئەلاقۇ ئەنھۇ ئەلەيھى دېدى دەپتۇ. يەنى پەيغەمبەر ئەلىقۇ ئەنھۇ، بۇنىڭكى ئۆزىنى ئەلىق قىلىڭلار دەپ باقمىدى. نېمە قىلىڭلار؟ ئۇنداقمۇ قىلامسەن سەن، ئۇنداق قىلماي، ئۇ ھىندىنى ئىشلىتىپ، ئاغزىنى قوشۇپ، مانا مۇشۇنداق قىلسام پايدا قىلمامدۇ بۇ؟ نېمە؟ بۇنى قوشۇپ، مۇشۇنداق قىلسام پايدا قىلمامدۇ دېدى، دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا ئىبن ئۇتبە. شۇنداق دەپتۇ، جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى بولغان ئائىشەم دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئېغىرلىشىۋىدى ۋە قاتتىق بولۇۋىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغرىغى. مانا ئاخىرقى ھاياتتا ئاغرىپ، ناھايىتى قاتتىق بولۇۋىدى. شۇڭا رۇخسەت سورىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاياللىرىدىن، شۇكى كېسەلنى ئۆتكەزگەي پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ ئۆيۈمدە. مەررەزە يۇمەررىزۇ دېگەن گەپ، كېسەلنى ئاشۇ ساقايتقاي، باققاي. شۇ مەررەزە تەمرىز دېگەن گەپ، مۇمەررىز دېگەن سېسترا. سېسترا دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ ئىنگلىزچە گەپ بولۇپ، بىزنىڭ ئۇيغۇر تىلىغا، يەنى كېسەلنى باقىدىغان ئادەم دېگەن گەپ. دېگەندىكى شۇنىڭ ئىزنى بەردى بۇ ئاياللار. ھە، بوپتۇ، ئايشەمنىڭ قېشىدا ياتسۇن، دېدى. شۇڭا چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى ئادەمنىڭكى ئارىسىدا ھالىتىكى سىزىيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى پۇتى زېمىننى نېمە قىلىدۇ؟ سىزىيدۇ. يەنى زېمىنغا ئىككى ئادەمنىڭ ئارىسى چىققاندىن كېيىن ماڭالماي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى پۇتى ساڭگىلاپ، زېمىننىڭ ئۆزى ئىز چىقىرىپ، مۇشۇنداقچۇ ماڭدى دەيدۇ. مانا كىمنىڭ ئوتتۇرىسىدا؟ ئابباس ۋە يەنە بىر ئادەمنىڭ ئوتتۇرىسىدا. دەپتۇ بۇ رىۋايەتتە. خەۋەر بەردىم مەن ئىبن ئابباسقا، دەيدۇ زۆھرى. ياكى ئۇبەيدۇللا بىن ئابدۇللا بىن ئۇتبىگە. مۇشتاق ئابباس ۋە يەنە بىر ئادەم دەيدىغۇ ئايشە دېسەم، دېدى. ئايا بىلەمسەن، يەنە بىر ئادەم كىم ئۇ؟ بىرسىغۇ ئابباس كۆتۈرۈپتۇ، يەنە بىرسى كىم ئۇ؟ دېگەن ۋاقتىمىزدا، مەن، كىم ئۇ؟ ئاندا بىر كىشىكى ئۇنى ئايشە ئىسمىنى ئاتمىغان كىشى. كىم ئۇ، بىلەمسەن؟ دېگەن دېدىم، ياق دېسەم، دېدى ئابباس، ئابدۇللا ئىبن ئابباس، ئۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىدى، دەپتۇ. شۇڭا دېدى ئائىشەم دەيدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئائىشەنىڭ ئۆيىگە كىرگەندىن كېيىن ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاغرىق ناھايىتى قاتتىق بولۇپ كەتكەندىن كېيىن، ھەرىقۇ ئەلەييە مىن سەبئى قىرەبىن لەم تۇھلەل ئەۋكىيەتۇھۇننە دەپتۇ. تۆكۈڭ ماڭا. يەنى يەتتە چېلەك سۇدىن كى ئۇنىڭكى ئاغزى نېمە قىلمىغان، ئېچىلمىغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى قىريەت، بۇ يەردە ئەمدى قىربەتۇن دەيدۇ. قىربەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ھېلىقى ئاغزى ئېتىلغان سۇ ئىكەن. يەنى ئاغزى ئېچىلمىغان، يېشىلمىگەن سۇنىڭ ئۆزىنى، يەنى شۇ پېتىم ئەكەلگەن، قۇدۇقتىن ئەكەلگەن يەتتە دانە سۇنىڭ ئۆزىنى ماڭا نېمە قىلىڭلار؟ قۇيۇڭلار. ئەۋكىيەتى دېگەن يىپى دېگەن يېشىلمىگەن. لەئەللى ئەھدەۋ ئىلەنناس. مەن ئىنسانلارغا ۋەسىيەت قىلىشىم مۇمكىن. ھازىر بەك ئېغىر، مەن بىر نەرسە قىلالمايمەن. يەتتە دانە بەك قىزىپ كېتىپ ئەمدى. يەتتە دانە سۇغىنى ئەكىرىپ مېنىڭ كۆزۈم قۇسساڭ، مەن ئازراق ئۆز ئەسلىمگە كېلىمەن. كەلگەن ۋاقتىدا بۇنىڭدىن كېيىن بولماقچى بولغان، مېنىڭ ھاياتىم مۇشۇ ئېغىرلىشىپ كەپتۇ. ئۇنداق بولغاندا بۇنىڭدىن كېيىن مەن سىزگە ۋەسىيەت قىلىشىم مۇمكىن. ئازراق ئەھۋالىڭ ئوبدان بولۇپ قالسا، دېدى. شۇنىڭ بىلەن دېدىم مەن، ئولتۇرغۇزدۇق، دېدى ئائىشە. ئولتۇرغۇزدۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بىر داستىكى ھەپسە ئۈچۈن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى بولغان ھەپسىنىڭكى بىر دېسى بارتى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەرگە ئولتۇرغۇزدۇق. ئاندىن كېيىن باشلىدۇق بىز، مانا تۆكىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ يەتتە دانە سۇغىدىن شۇ سۇنى تۆكىمىز. مۇشۇنداق چوپ باشلىدۇق. ھەتتا قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە ئىشارەت قىلىپ باشلىدى. شۇنداق دەپكى، جەزمەن، جەزمەن قىلدىڭلار. مېنىڭ دېگىنىمدەك قىلدىڭلار، قوشۇپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېگەندىن كېيىن دېدى ئائىشەم، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەملەر قېشىغا چىقتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ ئادەملەر ناماز ئوقۇدى ۋە ئۇلارغىچۇ خۇتبە ئوقۇدى. خۇتبە ئوقۇپ، ئاندىن كېيىن يېنىپ كىرىپ، ئاندىن كېيىن يەنە بىر كۈن ئاندىن كېيىن. مەن بىر نەرسە يېزىپ بېرەي دېسە، يېزىپ بىر نەرسە دېدىم دېگەن يۇقىرىدا ئۆتۈپ كەتتى، يەنى تالاش تارتىش قىلىپ. مانا مۇشۇنداق نېمە بولغان ئىشچۇ بولغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاغرىپ قالغان ۋاقتىدا ئاشۇ، ئاي، ئۇنىمىسا ئۇنىماي ئاپىرىپ قىلماڭ دېسە ئۇنىماي دارىنى ئاغزىدىن تىقىپتىكەن. يەنى قۇيۇپتىكەن. ئەمدى مانىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى ئۇنىڭكى زىتى بولغاندىكىن، مانا مۇنداق قىلغان ئىشىمۇ بار. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلسا ماقۇل دەپ، يەنى يەتتە دانە سۇنى تۆكۈڭلار دەپتىكەن، ئۇنى ئاپىرىپ تۆكۈپتۇ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام رازى قىلىپتۇ. مۇنداق ئىش بار. ئىمام بۇخارىينىڭ مۇشۇنداق بىر ئادىتى بار ئەمدى. شۇڭا بۇ ھەدىسنى ما يەرگە، بابنىڭ ئۆزىنى ما يەرگە ئەكېلىشى، باب دېگەن يۇقىرى بابنىڭكى بىر پەسلى، پەسلى ئوخشاش ئالاقىسى بار. ئالاقىسىنىڭ ئۆزى شۇ. ئو، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن بۇ ئادەملەر دېسە، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇندىكى مۇنداقمۇ قىلغان ئىش بار، دەپ مانا شۇ ئەكىپ قويغان گەپ. بابۇل ئۇزرەتى. ئۇزرە دېگەن كېسەلنىڭكى بايانىنىڭكى بابىدۇر بۇ. دەيدۇ. ئۇزرە دېگەن كېسەل، يەنى شۇ بالىنىڭ ئۆزىگە ھېلىقى پوقاق كېسەل دەيمىزمۇ، يەنى شۇ گېلىنىڭ ئۆزى ئاغرىپ كېتىدىغان بىر كېسەل بار. بۇ نېمە؟ ئۇزرە. دېدى زۇھرى، خەۋەر بەردى ماڭا ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا شۇنداق دەپ جەزمەن ئۇممۇ قەيس، مىن مىھسەن ئەسەدىيەنىڭكى قىزى بولغان ئۇممۇ قەيسكە، يەنى خۇزەيمەت ئەسەد. خۇزەيمە دېگەن قەبىلىسىنىڭكى ئەسەدى. يەنى بۇ يەردە ئەسەدىيە دېگەن بىر قانچە قەبىلە باركەن، ئۇ بۇ ئەمەس، بۇ خۇزەيمە قەبىلىسىدىكى نېمە ئۇ؟ ئەسەد دەيدۇ. شۇنىڭغا مەنسۇپ بولغان شۇ مىھسەننىڭكى قىزى بولغان ئۇممۇ قەيس. مانا، بېرىتتى. ئۇ ئۇممۇ قەيس مۇھاجىر ئەۋۋالقىلاردىن ئىدىكى، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام بەيئەت قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام بەيئەت قىلغان بىرىنچى قېتىم مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان ئاياللارنىڭ قاتارىدىن ئىدى. مانا بۇ ئايال، مانا بۇ ئۇكاشىنىڭكى قىز قاردىشى ئىدى. خەۋەر بەردى بۇ ئايال شۇ ئۇكاشىغا شۇنداق دەپ جەزمەن، بۇ ئايال كەلدى، ئۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا، مانا ئۆزى ئۈچۈن بولغان بىر ئوغلى بىلەن بىللە كەلدى. كەلگەندىن كېيىن مانا كۆتەرگەن ئىدى. شۇ ئايال شۇ بالىغا، شۇ بالىنىڭكى ئۆزۈر دېگەن كېسەل بولۇپ قالغانلىقى جەھەتتىن. ئۇزرە دەيدىغان بىر كېسەل، پوقاق. مانا گېلى ئاغرىيدىغان. شۇ كېسەلنى قولۇمدا كۆتۈرۈپتىكەن. شۇ بالا ئەكەلدى. ئەكەلگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەلامە تەدئارۇنە. نېمىگە ئاساسەن سىز نېمە قىلدىڭلار؟ سىزنىڭ بالىلىرىڭ ئۆزىنى ما كۆتۈرۈش بىلەن ئۇنى كۆتۈرۈپ داۋالىدىڭلار. نېمە ئاۋاز كۆتۈرۈپ بۇنداق قىلدىڭلار بۇنداق ئىشنى؟ مانا لازىم تۇتۇڭلار بۇ ھىدى ئۇدى ھىندىنى شۇ لازىم تۇتۇڭلار. چۈنكى بۇنىڭدا يەتتە دانە شىپا بار. بۇ شىپانىڭ قاتارىدىندۇر. نېمە ئۇ؟ قايسى كېسەلگە؟ زاتۇل جەنب. زاتۇل جەنب دەپ كېسەل بولۇپ قالغانبىز. بۇنى قىلساڭ بۇنىڭ ئۈچۈن نېمىسى بار؟ پايدىسى بار دېدى. يەنى ئىرادە قىلدى، يەنى بۇ ئۇدى ھىندىدىن كۇس، يەنى قۇس، قۇس ھىندى دەيمىز. بۇ ھەممە يەردە بار، ئەرەب تىلىدا ھەممە يەردە ھەممىسى بار. ئۇ نېمە؟ كۇس دېگەن گەپ ئۇدى ھىندى. دېدى يۇنۇس ئىسھاق ئىبن راشىد زۇھرىدىن رىۋايەت قىلىپ، ئەلەقتۇ ئەلەيھى دەپ رىۋايەت قىپتۇ ئۇنىڭغا. مەن نېمە قىلدىم ئۇنىڭغا؟ گېلىنى كۆتەردىم دەپ مۇنداقچۇ رىۋايەت قىپتۇ دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.